أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب التبكير بالصلاة في يوم غيم. بۇ نامازغا ئالدىراشنىڭ، يەنى نامازنى باشتا ئوقۇشنىڭكى بابىدۇر. ھاۋا تۇتۇق كۈنلەردە، يەنى ھاۋا تۇتۇق كۈندە نامازنى بالدۇر ئوقۇشنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. ئەمدى بىز ئەمدى سەھىھ بۇخارىنى ئوقۇپ، كىتابۇ ماۋاقىتىس سالات دېگەن ئاشۇ بابقا كەلدۇق ئەنە. ئانداق بولغاندىن كېيىن يۇقىرىقى ئوقۇلغان ئاشۇ ھەدىسكە ئاساسەن ھەر بىر نامازنىڭكى مۇشۇنداق نېمىسى باركەن، مۇئەييەن ئوقۇيدىغان بىر ۋاقتى باركەن. ئۇ ۋاقىت مانا قانداق بولىدىكەن، ئۇ ۋاقىتنىڭكى ئۆزى مانا كىرىدىغان ۋاقىت ھەم ئاخىرقى تۈگەيدىغان ۋاقىت. مانا مۇشۇ ئىككى ۋاقىتنىڭكى قايسىدە مانا ئوقۇساق ئاشۇنداق نېمە قىلىدۇ؟ ناماز ئادا تاپىدۇ. لېكىن بەزى بىر سەۋەبلەرنىڭكى جەھىتىدىن ئۇنى ئەمدى بالدۇر ئوقۇش ياكى بولمايدۇ، كېيىن ئوقۇشچۇ بولىدىغان بولدى ئەمدى. مەسىلەن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام نامازشامنى بالدۇر ئوقۇيتتى. مانا نامازگەرنى ئۆزىنى ئۇ ھەم ئۇ بالدۇر ئوقۇيتتى ياكى سەل كېچىكتۈرۈپ ئوقۇيتتى. مانا پېشىننىكى ئۆزىنى، مانا ھاۋا بەك ئىسسىپ كەتكەن ۋاقىت ئۆزىدە سەل كېچىكتۈرۈپ ئوقۇيتتى دېگەنلىدەك، مۇشۇنداق نېمە قىلدۇق يۇقىرىدا، مۇشۇ توغرۇلۇق ئۆزىچۇ توختالدۇق ئەمدى. ھەم شۇ ۋاقىتلارنىڭكى ئۆزىدە قانداق نامازنى مانا ئوقۇساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەكرۇھ بولىدۇ، يەنى ئوقۇساق بولمايدۇ. بۇنىڭ ئۈستىدە مەن نېمە قىلدۇق؟ توختالدۇق. ئەمدى بۇ ھاۋا ئوچۇق ۋاقىتتىكى نامازنىڭكى قايسى ۋاقىتتا ئوقۇساق ئەۋزەل بولىدۇ دېگەنلىك ئۈستىدە نېمە قىلغان گەپ دېيىلگەنچۇ گەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى. ئەمدى ھازىر ھاۋا تۇتۇق بوپتۇ. ھاۋا تۇتۇق ئىكەن. شۇ كۈنلەرنىڭكى ئۆزىدە قانداق قىلىمىز دېسە، نامازنىڭ ۋاقتى كىردى دېگەن ھاماناملا بالدۇر ئوقۇشقا نېمە قىلىشىمىز كېرەك؟ ئالدىرىشىمىزچۇ كېرەك. ئەگەر ئۇنداق ئالدىراپ قىلماي تارتىپ قالساق، يەنى ئۇ زامانلارنىڭ ئۆزىدە سائەت، ئۇ مۇنداق بىر نەرسە بولمىغاندىكىن، نامازنىڭكى ۋاقتى چىقىپ كېتىپ كېتىشنىڭ نېمىسى بار؟ ئېھتىمالىچۇ بار. ئانداق بولغاندىكىن ناماز ئۆز ۋاقتىدا ئوقۇشتىن ئىبارەت بولغان بۇ پەرزنىڭ ئۆزىچۇ بولمايدۇ. بولمىغاندىكىن، بىر گۇناھ بولۇپ قالىدىغان گەپ. شۇڭا ھاۋا تۇتۇق كۈنلەرنىڭكى ئۆزىدە مانا نامازنى بالدۇر، يەنى ئاشۇ كىردى دېگەن ئۇققان ۋاقتىمىزدىلا، بىر ئاشۇنداق نېمە قىلىشىمىز كېرەك، ئۇنى ئوقۇشىمىزچۇ كېرەك دەيدۇ ئەمدى. ئەمدى تەبكىر. تەبكىر دېگەن بەككەرە يۇبەككىرۇ تەبكىران دەيدۇ، يەنى بۇكۇرەت دەپمۇ ئاتىلىدۇ. ئەمدى بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى بالدۇر، يەنى بىرىنچى ۋاقىت دېگەن گەپ، يەنى ئەتىگەنلىكنىڭكى ئۆزىنى نېمە دەپ ئاتىلىدۇ؟ مەسىلەن، بۇكرەن، يەنى ئەتىگەن ۋاقىت، يەنى سەھەر ۋاقىت دېگەنچۇ مەنىدىچۇ بولىدۇ. ئانداق بولغاندىكىن بەككەرە يۇبەككىرۇ تەبكىر، يەنى بالدۇر، يەنى ھەر نەرسىنىڭكى ئەڭ ئەۋۋىلى، باشتا، بىرىنچى قېتىم دېگەن مەنىنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. ئانداق بولغاندىكىن نامازنىڭكى ئۆزىنى شۇ ۋاقىت كىرگەندىن كېيىن بىرىنچى قېتىم ۋاقىتتا ئوقۇشقا نېمە قىلىش كېرەك؟ ئالدىراش كېرەك. يەنى بىرىنچى قېتىم ئوقۇش كېرەك، بۇنىڭ ئۈچۈن ئالدىراش كېرەك. ۋاقىت كىرىپ قالدى، ۋاي ئوقۇيلى دەپ. ئەمدى في يوم غيم. غيم دېگەن نېمە؟ غام يغيم غيم دەيدۇ. بۇ يەنە ھاۋا تۇتۇلۇپ قالغان، غۇۋا، مۇنداق بولغانلىقىدىكى ئۆزىنى مانا نېمە دەيدۇ؟ ئۇنى غەيم دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە مۇئاز ئىبن فەزالە. دېدى مۇئاز، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە ھىشام. ھىشام بولسا يەھيادىن. ئۇ يەھيا بولسا ئىبن ئەبى كەسىردىن ئىدى. مانا بۇ ئادەم بولسا ئەبى قىلابىدىن رىۋايەتچۇ قىلىدۇ. شۇنداق دەپكى جەزمەن ئەبى مەلىھ، ھەدىس بايان قىلىپ بەردى ئەبى مەلىھ، شۇ ئەبى قىلابىغا ھەدىس بايان قىلىپ بېرىپ دېدىكى، بۇ ئەبى مەلىھ، بېرىپتۇق بىز، بۇرەيدە رازىياللاھۇ تائالا ئەنھۇ بىلەن بىرگە ئىدۇق. بىر كۈندىكى ھاۋا تۇتۇقچۇ ئىدى. يەنى غەيمنىڭ ئىگىسى بولغان، يەنى غۇۋانىڭكى ئىگىسى بولغان بىر كۈنلەردە بىز بۇرەيدە رازىياللاھۇ تائالا ئەنھۇ بىلەن بىللىچۇ ئىدۇق. شۇنىڭ بىلەن دېدى بۇ بۇرەيدە، بەككىرۇ بىسسالاتى دېدى. يەنى نامازنى نېمە قىلىڭلار؟ بالدۇر، بىرىنچى ۋاقىتتا ئوقۇشقىچۇ ئالدىراڭلار دەپ مۇشۇنداق نېمە قىلدى؟ دېدى، دېدى ئەمدى. ئەمدى نېمىشقا دېسە، چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، بىر ئادەمكى تەرك ئەتسە ئۇ ئادەم ئەسىر نامىزىنىڭكى ئۆزىنى، مانا نېمە بولىدۇ ئۇ ئادەم؟ بىكار چۈشۈپ كېتىدۇ، بۇ ئادەمنىڭكى ئەمىلى مانا بىكارچىچۇ بولۇپ كېتىدۇ دېگەنتى. ئانداق بولغاندىكىن بۇرەيدە رازىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ نامازنىڭكى ئۆزىنى مانا نېمە قىلىڭلار، بۇرۇنچۇ ئوقۇڭلار دېدى ئەمدى. ئەمدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ ما تېمىنىڭكى ئۆزىگە مانا بۇ ھېلىقى غەيم كۈننىڭكى ئۆزىدە ناماز ئوقۇشقا ئالدىراش كېرەك دېدى. بۇ مەۋزۇ بۇ ئەمدى تەرجىمىسى. ئەمدى بۇ يەردە بۇ غەيم كۈننىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بۇنداق بالدۇر ئوقۇڭلار دېگەن گېپى بۇ يەردە يوق. لېكىن ما ھەدىسنىڭكى ئۆزىدە. ئەمما بۇرەيدە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ھاۋا تۇتۇق كۈننىڭكى ئۆزىدە مۇشۇ گەپنىچۇ دېگەن. ئەمدى مۇشۇ گەپنى دېگەن بولغاندىكىن، بۇ يەردە بۇ ھېلىقى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھاۋا تۇتۇق كۈنلەرنىڭ ئۆزى يوق. ئەمدى ساھابىنىڭ گېپى ئىكەنغۇ بۇ. ئەسلى بۇ ھەدىسنىڭ ئۆزىدە، بۇ كىتابتا ئەمدى نېمىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى سۆزلەيدىغان گەپ. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ھەدىسىنىڭكى ئۆزى مانا ئىسلام دىنىمىزنىڭ شەرىئىتىنى بەلگىلەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە بۇ ھاۋا تۇتۇق دېگەن كۈن ھەم نەدە چىقىپ قالدى، ئۇنىڭدىن باشقا ھەم بۇرەيدە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزى، بۇ يەردە ئەمدى ئام بولغان بولدى. ئەمدى ئام بولغاندىكىن مەيلى ئەسىر بولسۇن، مەيلى نامازشام بولسۇن، قانداق بىر ناماز بولسۇن، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھاۋا تۇتۇپ قالغان ۋاقتىدا بالدۇرچۇ ئوقۇشىمىزچۇ كېرەك دەپ، بۇرەيدە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ما گەپنى دېيىشى، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ گەپنى دېگەن ۋاقىت ئۆزىدە ھاۋا تۇتۇق كۈنگە بولۇشىچۇ مۇمكىن. مانا شۇ ئېتىبار بىلەن بۇرەيدە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا بۇ گەپنى مۇشتاقچۇ دېگەنتى. ئانداق بولغاندىكىن، ھەدىسنىڭ ئۆزىدە، مەن تەرەكە سالاتەل ئەسرى ھەبىتە ئەمەلۇھۇ دېگەن بۇ گەپنىڭكى ئۆزى، يەنى نېمە دېگەن گەپ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ گەپنىڭكى ئۆزىنى ھاۋا تۇتۇق كۈننىڭكى ئۆزىچۇ دېگەن، مۇشۇ گەپنى نېمە قىلىمىز؟ چۈشىنىمىز. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى قايسى گەپنى، قايسى ئىشنى، قانداق ۋاقىتتا قىلدى، مانا ساھابىلەر بىلىدۇ. ساھابىلەر بولغاندىكىن بۇ نېمە ئۇ؟ قۇرئانى كەرىمدىكى سەۋەبى نۇزۇلدەك بىر نېمە بۇ ئىش ئەمدى. ئانداق بولغاندىكىن ساھابە مۇشۇنداق بىلگەندىكىن، يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى گېپىدىكى ئۆزىدىن ئوچۇق ئاشكارا چىقمىسىمۇ، لېكىن بۇ ئىشارەتتىن ما يەردە نېمە دەيمىز، ئۇنى چىقتى دەيمىز. شۇنىڭ بىلەن، نامازنى قانداق قىلىدىكەنمىز؟ مانا ئامال بار. ئاشۇ ھاۋا تۇتۇق كۈنلەرنىڭ ئۆزىدە ئامال بار. مانا بۇ نېمە قىلىشىمىز كېرەك؟ بالدۇرچۇ بىرىنچى ۋاقىتتا ئوقۇشىمىزغا ئالدىرىشىمىزچۇ كېرەك. ئەمدى ھازىر ھاۋا تۇتۇلسىمۇ، نامازنىڭكى ۋاقتى كىرگەن ۋە چىققانلىقىنى ھازىر ئوقۇيدىغان ۋاقىت. ئوقۇيدىغان نېمە ۋاقىت؟ ئانداق بولغاندىكىن بۇ يەردە نامازنى مانا بالدۇر ئوقۇشنىڭكى ئىللىتى ھاۋا تۇتۇق. ھاۋا تۇتۇق بولۇشى بولغان بولغاندىكىن، بىر ئىللەت يوقالغان بولغاندىكىن، ھازىرقى دەۋردە دەيلى، سائەت بولغاندىكىن، يەنە بۇرۇنقى ئاشۇ يۇقىرىقى ھەدىستە دېگەندەك، مانا قايسى نامازنى بالدۇر ئوقۇيتتى، قايسى كېچىكتۈرۈپ ئوقۇيتتى، مانا مۇشۇنداق ئوقۇساق نېمە ئۇ ياخشى. ئەمما ئۇنداق قىلماي، ياق، پەيغەمبەر مۇشۇنداق دېگەنتى، بىز سائەتكە نېمە قىلمايمىز، ھەم ۋاقىتنى قىلىپ بەرسىمۇ دەپ، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ھاۋا تۇتۇق كۈنلەرنىڭكى ئۆزىدە، مانا باشقا ۋاقىتقا قارىغان ۋاقىت ئۆزىدە، مانا بىرىنچى قېتىم ئوقۇشقا ئالدىراپ ئوقۇشىمىزنىڭ ئۆزى، بۇمۇ نېمە ئۇ؟ بىر ياخشىچۇ ئىش ئەمدى. بابۇل ئەزانى بەدە زىھابىل ۋاقتى. بەدە زاھابىل ۋاقتى. مانا بۇ ئەزان ئوقۇشنىڭكى بابىدۇر، ۋاقىت كەتكەندىن كېيىن. دەيدۇ ئەمدى. يەنى بىر نامازنىڭكى ۋاقتى كېتىپتۇ. يەنى ئۇ نامازنىڭكى شۇ ۋاقىتتا ئوقۇش كېرەك. ئەمدى يۇقىرىقى مانا بۇ دېيىلگەن ھەدىسكە ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرسىتىپ بەرگەن. مانا مۇشۇنىڭغا ئاساسەن ھەر نامازنىڭكى بىر ۋاقتى بار. قاراپ باقساق، ئۇ نامازنىڭ ۋاقتى نېمە قىپتۇ ئەمدى؟ يا ئۇنتۇلۇپ قاپتۇق، يا بىر ئىشلار بوپتۇ، شۇنىڭ بىلەن نامازنىڭكى ئوقۇي دېسەك، ئۇ ۋاقتى ئۆتۈپ كېتىپتۇ. ئۆتۈپ كەتكەندىن كېيىن ئەزان ئوقۇشقا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇ ئۈستىگە نېمە؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى تاڭ ئاتتى دېگەن گەپ، ئەزاننى شۇ ۋاقىتتا ئوقۇيدۇ. ئەزاننى شۇ ۋاقىتتا ئوقۇيدۇ. ئەمدى بۇ ۋاقىتنىڭكى ھەممىسىنىڭكى كىردى يا چىقتى دېگەنلىكىنى ھەممە ئادەم ئۇقۇپ بولالمىغاندىن كېيىن، پەقەت شۇنى كىردى، چىقتى دېگەنلىككە مانا مۇئەييەن بىر ئادەم نېمە قىلىنىدۇ؟ بەكىتىلىدۇ. ئۇ كىم ئۇ؟ ئۇ مۇئەززىن دەپچۇ ئاتىلىدۇ. ئەنە، ئىنشائاللا، بۇنىڭدىكى كىتابۇل ئەزان دەپ بۇ بابتا چىقىدۇ. بۇنىڭدىچۇ سۆزلىنىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، ئەمدى ئۇ ئەزاننىڭ ئۆزى ۋاقىتنىڭكى ئىچىدە نامازنى ئوقۇشقىچۇ كېلىڭلار دەپ ئۇقتۇرىدىغان گەپ. ئۇقتۇرغان بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا نامازنىڭكى ۋاقتى ئۆتۈپ كېتىپتۇ. ئۆتۈپ كەتسە، يەنە قايتا ناماز ئوقۇشقا، ئەزان ئوقۇشقا بولامدۇ؟ بولمامدۇ؟ ئەسلى شۇ ۋاقىت ئۆزىدە ناماز ۋاقتى كىردى، ناماز ئوقۇڭلار دېگەندىچۇ ئۇقتۇردى ئەمدى. بۇنىڭ ئوتتۇرىسىدا ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا نېمە بار؟ ئىختىلاپچۇ بار ئەمدى. ئۇنىڭدىن كېيىن مانا نامازنىڭكى ئۆزىنى، مانا تەكبىرنى، تەكبىر ئوقۇيمىزمۇ، ئوقۇمايمىزمۇ؟ بۇنىڭدا نېمە بار؟ يەنە ئوخشىمىغان كۆز قاراشچۇ بار. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە ئىمران ئىبن مەيسەرە. دېدى ئىمران، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە مۇھەممەد ئىبن فۇزەيل. دېدى مۇھەممەد، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە ھۈسەيىن، ئابدۇللا ئىبن ئەبى قاتادىدىن، بۇ كىشى بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن، دېدى ئاتىسى. ماڭدۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىر كېچىسى. نېمە قىلدۇق؟ ماڭدۇق. ئەمدى سارە يەسىرۇ، سەير دەيدۇ. كېچىدە ماڭغانلىقنىڭكى ئۆزىنىچۇ مۇشتاقچۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن بىر كېچىسى بىز ماڭدۇق دەيدۇ. بۇ خەيبەردىكى بىر ئۇرۇش بولۇپ، خەيبەرنىكى فەتھى قىلغاندىن كېيىن پەيغەمبەر مەدىنىگە يېتىپ كېلىمەن دەپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە كېچىسى مېڭىشقا توغرا كېپتىكەن. شۇ ۋاقىتتا دەيدۇ ئەمدى. شۇڭا كېچىسى ئاشتاق مېڭىپ، ئاشتاق قىلغاندىن كېيىن، دېدى بەزى قوم، لەۋ ئەررەستە بىنا يا رەسۇلاللا. لەۋ ئەررەستە. ئەگەر كېچىكتۈرگەن بولساڭ، بىزنى يا رەسۇلاللا، يەنى بىزنى كېچىنىڭ ئاخىرى چۈشۈرگەن بولساڭ، بىزنى يا رەسۇلاللا، ناھايىتى ياخشى بولاتتى، ئوبدان بولاتتى، بەكچۇ بەلەن بولاتتى، دېدى ئەمدى. بۇ يەردە ئەمدى لەۋ دېگەن، بىز ئۇنى ھەرپ شەرت دېسەك، ئۇنىڭكى نېمىسى بولغان بولىدۇ؟ جازاسىچۇ مەھزۇپ. جازاسى مەھزۇپ بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەگەر كېچىنىڭ ئاخىرى چۈشۈپ، ئارام ئېلىپ، ئاشتاق قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولاتتى؟ بەك ياخشى بولاتتى، ئوبدان بولاتتى، بەلەن بولاتتى دېگەن بۇ نېمە ئۇ؟ مەھزۇپ بولىدۇ. ئەمدى بۇ يەردە لەۋنىڭكى ئۆزىنى بىز شەرت قىلماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى بىز ھۇرۇپ تەھزىز قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى شەرتىچۇ يوق. يەنى ھۇرۇپ تەھزىز قىلغان ۋاقىتتا ئۆزى نېمە دېگەن گەپ؟ قەۋمنىڭكى بەزىسى دېدىكى، يا رەسۇلاللا، بىزنى كېچىنىڭ ئاخىرى چۈشۈرسىلە، بىزنى كېچىنىڭ ئاخىرى چۈشۈرسىلە دېگەنچۇ گەپ بولىدۇ. بۇ نېمە بولىدۇ؟ ئۇنى تەھرىز، يەنى مۇتەكەللىم، تىڭشاۋاتقان ئادەمگە ما تۆۋەندىكى مەزمۇننى قىلىشقا نېمە قىلىش؟ ئۇنى ئۈندەش، قىزىقتۇرۇش، رىغبەتلەندۈرۈش. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قورقىمەن شۇكى ئۇخلاپ قالارسىلەر، ئۇخلاپ قالىسىلەر نامازنى ئوقۇشتىن. نامازنىڭكى ئۆز ۋاقتىدا ئوقۇشتىن سىلەر نېمە قىلىپ قالىسىلەر؟ ئۇخلاپچۇ قالىسەن. ئۇخلاپ قالغاندىن كېيىن ۋاقىتچۇ كېتىپ قالىدۇ. مەن بۇنى نېمە قىلىمەن؟ بۇنىڭدىن قورقىمەن، دېدى. دېگەندىكى دېدى بىلال، ئەنە ئۇيقىزۇكۇم، مەن سىلىنى ئويغىتاي، دېدى. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ياتتىلەر ئۇلار. ئىزتەجەئۇ. ئۇلار نېمە قىلدى؟ ياتتى. ياكى بولمايدۇ، ئىزتەجىئۇ دەپ مۇنداق ئەمر قىلساق، ئۇ چاغدا بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۆزى بولۇپ، ياكى بىلالنىڭ سۆزى بولۇپ، يېتىڭلار دەپ ئاشتاقچۇ دېدى دەپ مەنىچۇ ئېيتىمىز. يا بۇنى پېئىل مازى مەنى ئېيتساق ھازىرقىدەك، مانا نېمە قىلدى بۇلار؟ مانا ياتتىلا بۇلار دەپچۇ مەنە ئېيتىمىز. شۇنىڭ بىلەن يۆلىدى بىلال ئۆزىنىڭكى دۈمبىسىنى ئۆزىنىڭكى يۈكتاقىغا، راھىلە ياكى تۆگە ياكى يۈكتاق، مۇشۇ نەرسىگە ئۆزىنىڭكى مانا دۈمبىسىنى يۆلىدى. ئەمدى قالغان ئۇخلىدى. ئۇخلىغاندىن كېيىن مەن سىلىگە مەن قاراپ تۇرىمەن، پوستتا تۇراي. ناماز ۋاقتى بولغان ۋاقىتتا مەن ئويغىتىمەن دەپ شۇنداق تۇرۇپلا، شۇنىڭ بىلەن ئۇ ھېلىقى تۆگە ياكى ئاشۇ يۈكتاق نەرسىگە ئۆزى دۈمبىسىنى يۆلەپ كېتىپلا، شۇنىڭ بىلەن ئۇخلاپ قالدى. شۇنىڭ بىلەن غالىب كەلدى بىلالغا. بىلالنىڭكى ئىككى كۆزى نېمە قىلدى؟ غالىب كەلدى. يەنى ئىككى كۆزى غالىب كەلدىكى، ئۇيقۇسى كىرىپ، ئۇخلىماي، ئۇخلىمايمەن دېسىمۇ ئۇنىماي، شۇنىڭ بىلەن بۇ يەردە ئۇخلاپچۇ قالدى. شۇ ئۇخلاپ قالدى. ئىشچۇ مۇشتاقچۇ بولدى دەيدۇ. شۇنىڭ بىلەن ئويغاندى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە جەزمەن چىققان ئىدى كۈننىڭكى قېشى. كۈننىڭكى قېشى ئاشۇ شەرق تەرەپتىن شۇنداق چىقىپ كەپتۇ ئەمدى. كۈن چىقىپ كەتتى دېگەن گەپ. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يا بىلال، أين ما قلت؟ ھەي بىلال، سەن بىزگە دېگەن نەرسەڭ قېنى؟ قېنى ئانداق بىر نەرسە سەن دېدىڭ. يەنى سەن بىزگە ۋەدە قىلىپ، ۋاي مەن سېنى ئويغىتىمەن دېگەنتىڭ، ھە ماقۇل دەپ ساڭا ئىشىنىپ، مانا مۇشۇنداقچۇ ئۇخلىغانتۇق. سەن نېمە بۇنداق ۋەدەڭنى قىلماپسەنغۇ؟ دېدى. دېگەن ۋاقىت ئۆزىدە دېدى بىلال، ما ألقيت علي نومة مثلها قط دەپتۇ. تاشلانمىدى ماڭا بىر ئۇيقۇنىڭكى، ئۇيقۇنىڭكى ئوخشىشىنى ھەرگىز. ھەرگىز ماڭا ھازىر مۇشۇ پوست قىلىپ مەن قاراپ تۇرىمەن دېگەن ۋاقىت ئۆزىدە ماڭا بۇنىڭغا ئوخشاش بىر تاتلىق، ئاجايىپ شېرىن كېلىدىغان بىر ئۇيقۇ ماڭا تاشلانمىدى. شۇنىڭ بىلەن بۇ ئۇيقۇ غالىب كېلىپ، مۇشۇنداق ئۇخلاپ كېتىپتىمەن، دېدى. دېگەندىن كېيىن، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇ يەردە كۆپ، ھە، مۇشۇنداق قىلامسەن، ئۇنداق كەيماپتۇ ئەمدى. بۇ بىر نېمە ئۇ؟ ئەخلاق. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن ئاللا قەبز قىپتۇ سېنىڭكى روھۇڭنى، ئۇ بىر زاماندىكى نېمە قىلدى؟ خالىدى. يەنى خالىغان زاماننىڭكى ئۆزىدە سېنىڭكى روھۇڭنى نېمە قىپتۇ؟ ئېپچۇ كېتىپتۇ. ۋە قايتۇردى ئاللا بۇ روھنى سىلىگە، ئۇ بىر زاماندىكى خالىدى. خالىغان زاماننىڭ ئۆزىدە مانا نېمە قىلدى؟ سىلىگە قايتۇرۇپ مەن ئويغاندىڭلار. يا بىلال، تۇر، ئەزان ئوقۇ، ئادەملەرگە نېمە قىل؟ ئەزانچۇ ئوقۇ. ئادەملەر بىلەن نامازغا نېمە قىلغىن؟ ئەزانچۇ ئوقۇ. يەنى ئادەملەرگە قارىتا نامازغا ئەزانچۇ ئوقۇ. دېدى، شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تەرەت ئالدى. تەرەت ئېلىپ، ئاندىن كېيىن نامازچۇ ئوقۇدى. تەرەت ئالدى. ئۇ ۋاقىتتاكى كۆتۈرۈلۈۋىدى كۈن ۋە ئاپئاق بولۇۋىدى كۈن. تۇردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. شۇنىڭ بىلەن نېمە قىلدى؟ نامازچۇ ئوقۇدى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ۋاقىت ئۆتكەندىن كېيىن ئەزان ئوقۇشقا بولامدۇ، بولمامدۇ؟ يەنى قازا بولۇپ كەتكەن نامازنىڭ ئۆزىگە. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام قۇم فەئەززىن دېدى. ئانداق بولغاندىن كېيىن، بۇنىڭغا قارىتا نېمە قىلىدىكەنمىز؟ نامازچۇ ئوقۇساق، قازا بولۇپ كەتكەن نامازنىڭ ئۆزىگە ئەزانچۇ ئوقۇيدىكەنمىز. بۇنى نېمە ئۇ؟ بىر ئىتتىپاق. ئەمدى بىر ناماز قازا بولۇپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشتاقچۇ نېمە قىلىمىز؟ مۇشتاقچۇ ئوقۇيمىز. ئەمدى ئىككى ۋاق يا ئۈچ ۋاق ناماز بولۇپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بەزى ئۆلىمالار دەيدۇ، ئۇنىڭغا باشتا بىر ئەزان، بىر تەكبىر ئوقۇۋېتىپ، قالغان نامازلارنىڭكى ئۆزىگە مانا ئۇ ئەزان، تەكبىر ئوقۇمىساقمۇچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. يەنە ئۇنىڭغا قارىتا ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى بولۇشى مۇمكىن. يەنە بەزىلەر بۇنىڭغا ھەر بىر نامازغا ئالاھىدە ئۇ تەكبىر ئوقۇشنىڭ ھاجىتى يوق. پەقەت باشتىكىگە ئەزانچۇ نېمە قىلساق، ئوقۇساق، قالغانغا ئەزان ئۇ تەكبىر ئوقۇشنىڭ ھاجىتى يوق. چۈنكى ئەزان دېگەن نېمە دېگەن گەپ؟ نامازدىكى ۋاقتىنىڭكى كەلگەنلىكىنى ئۇقتۇرىدىغان نەرسە. ئۇنداق بولغاندىكىن نامازنىڭ ۋاقتى چىقىپ كەتكەندىن كېيىن ئۇ يەردە ئوقۇشنىڭكى ھاجىتى يوق. ئۇنىڭدىن باشقا مانا تەكبىر دېدۇق. تەكبىر دېگەن گەپ، مانا تەكبىر ئوقۇدى دېگەن گەپ جامائەت بار يەرنىڭ ئۆزىدە. مانا جامائەت بولمىسىمۇ يالغۇز ئوقۇغان ۋاقتى ئۆزىدە بۇ تەكبىرنى ئوقۇيدۇ. ئوقۇغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە نامازنىڭ ۋاقتى بولدى، ھازىر ھازىرلىنىپ قالدى، ھازىر ۋاقتىدا ئوقۇيمىز دېگەنلىكنى بىلدۈرىدۇ ھازىر بولغان ئادەملەرگە. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن قازا بولۇپ كەتكەن نامازنىڭكى ئۆزىگە، مانا ئەزان ئىككىنچى قېتىم، ئىككىنچى يا ئۈچىنچى نامازنىڭ ئۆزىگە بۇنى ئوقۇشنىڭ ھاجىتى يوق. ھەم تەكبىر ئوقۇمىساقمۇچۇ بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى بىز قانداق قىلىمىز؟ ئاشۇنداق ئىككى، ئۈچ ۋاق ناماز ئاشۇنداق ۋاقتى ئۆتۈپ كەتكەن بولسا، بۇنى قازاسى قىلماقچى بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىرىنچى قېتىم نامازغا ئەزان ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىنكى ئوقۇغان ھەر بىر نامازغا مانا نېمە قىلىمىز؟ پەرز نامازنىڭ ئۆزىگە بىردىن تەكبىرچۇ ئوقۇيمىز. بىزنىڭكى ھەنىفىي مەزھەپتىكى مانا بۇ نېمە ئىشچۇ مۇشۇنداقچۇ بولىدۇ ئەمدى. باب من صلى بالناس جماعة بعد ذهاب الوقت. بۇ بىر كىشىنىڭكى بابىكى، مانا ناماز ئوقۇدى ئۇ كىشى ئادەملەر بىلەن جامائەت بولۇپ. مانا ۋاقىت كەتكەندىن كېيىن، ۋاقىت ئۆتۈپ كەتكەندىن كېيىن، مانا جامائەت بولۇپ ئادەملەر بىلەن مۇشۇنداق ناماز ئوقۇسا، مانا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. يەنى بۇ يەردە جامائەت دېگەن نېمە ئۇ؟ يەنى جامائەت دېگەن ھال. يەنى بۇ يەردە جامائەت، يەنى ئادەملەر بىلەن ناماز ئوقۇپتۇ، جامائەت بولغان ھالەتتە، نېمىدىن كېيىن؟ ۋاقىت كەتكەندىن كېيىن. ۋاقىت ئۆتۈپ كېتىپ، يەنى قازا نامازغا ئۇ ئادەمنىڭكى ئۆزى بىر قانچە ئادەم مۇشۇنداق قازا بولۇپ كېتىپتۇ. ئوقۇيلى دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ قازاسى قالغان ۋاقتىدا جامائەتلەپ ئوقۇساق بولامدۇ، بولمامدۇ؟ ئەسلى جامائەت بىلەن ئوقۇشنىڭكى ئۆزى مەسچىتتە ياكى باشقا يەرنىڭ ئۆزىدە ئەينى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى نامازنىڭكى ئۆزىچە ئوقۇشقا ۋاجىپ بولغان بىر قىلىق. بىر نېمە ئۇ؟ سۈننەت. يەنى ۋاجىپ دەيلى، يەنى بىر مۇھىم بىر سۈننەتنىڭ قاتارىدا بولغان بىر ئىش. ئانداق بولغاندىن كېيىن بۇ نامازنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى ئاشۇ ۋاقتى ئوقۇيدىغان، بۇ ۋاقتى ئوقۇيدىغان شۇ چاغدا بولغان بولغاندىن كېيىن، ۋاقىت كەتكەندىن كېيىن يەنە جامائەت بىلەن شۇ نامازنىڭكى ئۆزىنى قازا قىلىپ، ئىمام، ئۇنىڭدىكى جامائەت يا ئىككى يا ئۈچ ياكى ئۇنىڭدىن جىق مۇشۇنداق ئادەم بولۇپ ئوقۇساق بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي. ھەدىس بايان قىلىپ بىزلەرگە مۇئاز ئىبن فەزالە. دېدى مۇئاز. ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ھىشام. ھىشام بولسا يەھيادىن، يەھيا بولسا ئەبى سەلىمىدىن. ئەبى سەلىمە بولسا جابىر ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. شۇنداق دەپ جەزمەن ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كەلدى خەندەك كۈنى. بىر ۋاقىتتىن بىر نېمەسىگە ئولتۇردى كۈن. مانا كۈن ئولتۇرغاندىن كېيىن، مانا خەندەك كۈنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا شۇ كەلدى. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلدى دېمىسىمۇ. شۇ بىلەن كېلىپ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا باشلىدى، ھالىتىكى، مانا باشلىدى تىللايدۇ قۇرەيش كاپىرلىرى. قۇرەيش كاپىرلىرى نېمە قىلىدۇ؟ تىللايدۇ. تىللاپ دەيدۇكى ئۆمەر، يا رەسۇلاللا، ما كىدتۇ ئۇسەللىل ئەسر ھەتتا كادەت شەمس تەغرۇبۇ دەيدۇ. مەن يېقىن بولمىدىم، مەن مانا ئوقۇيمەن ئەسىرنى. ئەسىرنى ئوقۇشقا، ئۇ ئەسىرنى ئوقۇشقا يېقىنچە بولالمىدىم. يېقىن تاس قالدىم دېگەن گەپ. ھەتتاكى كۈن ئولتۇرۇپ كەتتى. تاس قالدىم، ئاشۇ كۈن، ئاشۇ ئەسىرنى ئوقۇيالماسلىققا دەپ، مانا قۇرەيش كاپىرلىرىنى تىللاپ، مۇشۇنداق نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە خەندەك كۈنى دېگەن ھەممىمىزگە مەلۇم. خەندەك ئۇرۇشىنىڭكى ئۆزى ھىجرەتنىڭكى تۆتىنچىسى بولغان بولۇپ، ئۇ ئۇرۇشنىڭكى ئۆزى نېمە دەپ ئاتىلىدۇ؟ ئەھزاب ئۇرۇشى دەپ ئاتىلىدۇ. ئەھزاب دېگەن گەپ ھىزبۇننىڭكى جەمئىيسى ئەھزاب كېلىدۇ. يەنى بۇ ھىزبۇ دېگەن نېمە؟ جامائەت، يەنى پارتىيە، يەنى گۇرۇھ. يەنى ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ مەدىنەگە مانا يەھۇدىي، مەككە مۇشرىكلىرى دېگەنلەردىكى بىر قانچە قەبىلىلەرنىڭ ئۆزى ئاساسىي ئىتتىپاقلىشىپ، بىراقلا ھۇجۇم قىلىپ، مۇشۇ مەدىنەدىكى مانا مۇسۇلمانلارنى ھەممىنى يوقىتىپ، شۇ ۋاقىت ئۆزىدە ھەتتا مانا ئۆلتۈرۈپ، مۇشۇنداق قىلىۋاتىمىز دەپ، مانا بۇ ئىتتىپاق كېلىپ، شۇڭا بۇلار ھۇجۇم قىلىپ باستۇرۇپ چىقىپ كەلگەن. كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ خەندەك دەيدۇ، خەندەك دېگەن گەپنىڭ ئۆزى بۇ ئەرەبچە گەپ ئەمەس. بۇ ھېلىقى ئىرانلىقتىن، يەنى سىرتقى تىلدىن كىرگەن بىر تىلكەن. تىل بۇ نېمە بولسا خەندەك دېگەن گەپ، مانا يەرنىڭكى ئۆزىنى ئويۇپ، يەنى ئاكوپ شەكلىدە. شۇنداق بىلەن شەھەرنىڭكى سىرتىغا، چېگرىغا مۇشۇنداق چوڭقۇر ئويۇپ، مۇشۇنداق قىلغان گەپكەن. ئۇ يەردىن ئاندىن كېيىن بۇلار ئۆتەلمىگەندىن كېيىن، شەھەرنىڭ ئىچىگە كىرەلمىگەن، شۇنىڭ بىلەن مۇداپىئە قىلىدىكەن. مانا بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە سالمان پارىسى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مۇشۇنداق قىلىشقا مەسلىھەتچى بولۇپ بېرىدۇ. بەرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ ئىشنى قىلىدۇ. قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ھىجرەتنىڭكى شۇ تۆتىنچى يىلى شۇ بولغان ۋەقەنىڭ ئۆزىچۇ شۇ. شۇ ۋاقىت ئۆزىدە ئۇ كاپىرلارنىڭ ئۆزى باستۇرۇپ كېلىۋاتقان. كېلىۋاتقان بولغاندىن كېيىن، بۇنى زادى ئىتتىك كولىمىساق بولمايدۇ دەپ، ناھايىتى ئىتتىك مۇشۇنداق كولاپ، ھەممىسى ھەرىكەت قىلىپ، يەيدىسى يوق، ئىچەيدىسى يوق. مانا ئاجايىپ بەك مەشغۇلچۇ بولۇپ كەتكەن. ھازىر كېلىدۇ، ھازىر كېلىۋاتىدۇ، يولغا چىقىپتۇ دەپ. شۇڭا شۇ جەرياننىڭ ئۆزىدە ساھابىنىڭكى ۋە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا بىر قانچە نامازنىڭكى ئۆزى نېمە قىلغان، قازاسى شۇ بولۇپ كەتكەن. بەزى ئۆلىمالىرىمىزنىڭ دېيىشىچە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى پەقەت ما ھەدىسكە ئاساسەن ئەسىر نامىزىنى مۇشۇنداق قازا بولۇپ كەتكەن دېگەن مۇشۇنداق كۆز قاراش شۇ بار. يەنە بەزىلەر دەيدۇ، ياق، بۇ تۆت ۋاق نامازنىڭكى ئۆزى، تۆت قېتىم نامازنىڭ ئۆزى بۇ قازا بولۇپ كەتكەن دەيدۇ. چۈنكى خەندەكنى كولاشنىڭكى ئۆزى مانا بىر قانچە كۈنگە سۈرگەن. سۈرگەن بولغاندىكىن، يەنى بىرىنچى كۈنى باۋۇ، بىرىنچى كۈنى ئاۋۇ دەپ تۆت ۋاق نامازنىڭكى ئۆزى مۇشۇنداق قازا بولۇپ كەتكەن دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ماكىتتۇ. كادا يەكىدۇ دېگەن ئەپئال مۇقارىبىنىڭ قاتارىدىن. بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى خەبەرنىڭكى ئۆزى ئىسىمنىڭكى ئۆزىگە يېقىنلاشتى دېگەنلىكنى بىلدۈرىدىغان نېمە دېدۇق؟ ئۇنى پېئىل دەپ ئوقۇدۇق. مەسىلەن، كادى زەيدۇن ئەن يەخرۇج. كادى زەيدۇن يەخرۇجۇ دېگەن گەپ، يېقىن بولدى زەيد شۇكى نېمە قىلغاي؟ چىققاي. ياكى چىققاي دېگىنى زەيدنىڭكى چىقىشى ئاز قالدى دېگەنلىكنى، يەنى كادى زەيدۇن يەخرۇجۇ دېگەن شۇ خەبەرنىڭ ئۆزى زەيد دېگەن ئىسىمغا يېقىن بولغانلىقىنى بىلدۈرىدۇ. يەنى چىقىشقا ئاز قالدى دېگەننى بىلدۈرىدۇ دەپ نېمە قىلدۇق؟ ئوقۇدۇق. ئۇنداق بولغاندىكىن، ماكىتتۇ ئۇسەللىل ئەسرە. بۇ نېمە دېگەن گەپ؟ بۇ يەردە مەن مانا يېقىن بولمىدىم، ئوقۇيمەن ئەسىرنى. ئەسىرنى ئوقۇشتىن ئىبارەت بولغان نەرسىگە، يەنى ئەسىرنى ئوقۇيالماسلىققا مەن يېقىن بولۇپ قالدىم، تاس قالدىم دېگەن نېمە چىقىدۇ؟ ئۇ يەردە ئىسپات مەنىسى چىقىدۇ. ھەتتاكى كۈن نېمە قىلىپ كەتتى؟ ئولتۇرۇپ كەتتى. بۇنى قارىغان ۋاقتىمىزدا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ كۈننىكى ئۆزىدىكى ئەسىرنى ئۆز ۋاقتىدا، ۋاقتى كېتەي، كېتەي دەپ كۈن ئولتۇراي دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئوقۇپتىكەن. ئەمدى نامازنىڭ ئۆزى ئۆز ۋاقتىدا بىرىنچى ۋاقىتتا ئوقۇشچۇ ئەپزەل. بۇنىڭغا قارىتا، بۇنىڭغا مۇشۇ ئىشنى، نامازنى كېچىكتۈرۈشتىن ئىبارەت بولغان ئىشنى كاپىرلارغا نېمە بولغان، ئۇنىڭغا كاپىرلار مۇشۇ باستۇرۇپ كىرىمەن دېگەندىن كېيىن، قۇرەيش كاپىرلىرىنىڭ ئۆزى قوماندانلىق قىلىپ قالغانلىقىغا، شۇڭا باستۇرۇپ كىرىمەن دېگەن بولغاندىكىن، بۇنىڭ سەۋەب بولغاندىكىن، شۇڭا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ نېمە قىلغان، بۇنى تىللىغان بۇلارنى. ئەمدى دېمەك، مۇشۇنداق بىر ئىش بولغان بولسا، شەخسىيىتىنى ئەمەس، مۇشۇنداق ئومۇمىي كاپىر شەكلىدە مۇشۇنداق تىللاپ، مۇشۇنداق قىلساق نېمە بولىدۇ؟ دۇرۇس بولىدۇ. ئەمدى ئەگەر شۇنداق بىر زەرەر، بىزگە زىيان، ئاشۇنداق بىر ئىشنى ئېلىپ كەلگەن بولسا، ئۇ چاغ ئۆزى تىللاش نېمە بولىدىكەن؟ دۇرۇس بولىدىكەن، دەيدۇ ئەمدى. ئەمدى شۇ ئۇلار دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ گەپنى دېگەندىن كېيىن، ۋاللاھى ما ساللايتۇ. قەسەم ئاللاغىكى، مەن ئوقۇمىدىم ئۇ ئەسىر نامىزىنى. مەن ئوقۇمىدىم تېخى، دېدى ئەمدى. شۇنىڭ بىلەن مۇشۇ گەپنى دېدى. دېگەندىكى يا پەيغەمبەر ئەلەيھىسسالام يا ئۇنتۇلۇپ قالدىمۇ، ياكى مەشغۇلات جىق بولۇپ، ھەتتاكى يەنە نەچچە يەردە بىز ئوقۇدۇق. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يەي دېسە بىر نەرسە يوق. ئاشۇ قورساقلىرىغا ساھابىنىڭكى ئۆزى تاشنى تېڭىپ، مانا مۇشۇنداق نېمە قىلغان، ئاشۇ خەندەكنىڭكى ئۆزىنى، ئاكوپنىڭكى ئۆزىنى ئاشۇنداقچۇ كولىغان. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا شۇ ساھابىلەر كولايمىز دەپ ماڭغان ۋاقىتنىڭ ئۆزىدە تېخى كولايدىغان ئۇنداق جاتو، ئۇنداق بىر نەرسە يوق تېخى، ئۇ يېڭىدىن بولغاندىن كېيىن قانداق كولاشنى قىلماي. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەنە چوڭ بىر تاش چىققان. تاش تۇرۇپ قالغان ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام قىچىرغان، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئۇرۇپتۇ شۇنىڭ بىلەن. نېمە بولغان ئۇ چاغدا يېرىلىپچۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا كىسرانىڭكى ۋە ئۇنىڭدىن باشقا چوڭ مانا پادىشاھلارنىڭكى، مەن نېمە قىلدىم، ئۇ يەردە كۆردۈم دېگەن مانا چوڭ-چوڭ ئاش مۆجىزىنىڭ ئىشى شۇ ۋاقىتتىچۇ بولغان. شۇ چاغدىچۇ بولغان. بۇ خەندەك ئۇرۇشتا ئاجايىپ چوڭ، مانا مۆجىزە خاراكتېرلىك جىق ئىشلارچۇ بولغان. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ. ئەمدى بۇ يەردە ناماز ئوقۇيالمىدۇق دېگەندىن كېيىن، يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ كۈندىكى ئەسىرنى ئوقۇيالمىدى دەيدۇ بەزىلەر. بەزىلەر ياق، يەنە بىر رىۋايەتكە ئاساسەن، پېشىننى ۋە ئۇنىڭدىن باشقا بىر قانچە كۈندىكى نامازنى ئوقۇيالمىدۇق دېگەنچۇ مۇشۇنداق گەپ چىقىدۇ. باشقا رىۋايەتلەردە بار دەپ قارايدۇ. شۇنىڭ بىلەن تۇردۇق بىز بۇتھانغا. بۇتھان دېگەن نېمە؟ بۇتھان دېگەن بىر يا كەڭرى بىر جاي دەمدى. ئاشۇ ھازىرقى خەندەكنىڭكى ئىزلىرى بار ئەنە. شۇ مەدىنەگە بارساق، ئەشەن ئادا ئالايدەن زىيارەت قىلغۇزىدۇ ئەنە. خەندەك مۇشۇ يەردە بولغان دەپ. شۇ خەندەكنىڭكى ئاشۇ ئىچى ياكى سىرتتا بىر مەيدان باركەن، تۈزلەڭ. شۇ يەرگە نېمە قىلدۇق دەيدۇ؟ شۇ يەردىچۇ تۇردۇق دەيدۇ. بۇ كىم؟ جابىر رازىياللاھۇ تائالا ئەنھۇ. جابىر رازىياللاھۇ تائالا ماۋۇ گەپنى دېگەندىن كېيىن، جابىر رازىياللاھۇ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاچ قالغانلىقىنى كۆردۈم، ئاندىن كېيىن ئۆيگە باردىم. ئۆيگە بېرىپ ئايالىمنى مۇشۇنداق قىلدىم، ۋاي نېمە بار دېدى دېگەندەك مۇشۇ ۋەقە مۇشۇ ۋاقىتتا بولىدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن تەرەت ئالدى پەيغەمبەر ئەلەيھىسسالام نامازغا. ۋە تەرەت ئالدۇق بىزمۇ نامازغا دەيدۇ. شۇنىڭ بىلەن ئوقۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەسىرنى. بىر نېمەسىدىكى ئولتۇرۇپ كەتتى كۈن. كۈن ئولتۇرغاندىن كېيىن ئەسىر نامازىنى ئوقۇدى. ئاندىن كېيىن ئوقۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئەسىردىن كېيىن نامازشامنى نېمە قىلدى؟ ئوقۇدى دەپ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى ما يەردە ئەمدى ما ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كۈن ئولتۇرغاندىن كېيىن ئەسىرنىچۇ ئوقۇپتۇ. بۇ رىۋايەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەزان ئوقۇ يا تەكبىر ئوقۇ دېگەن نېمە يوق، گەپچۇ يوق. مانا بۇ ئېتىبار بىلەن بەزى ئالىملار ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلمىسىمۇ بولىدۇ، تەكبىر ياكى ئەزان ئوقۇمايلا قازا نامازى مۇشتاق ئوقۇيدۇ دەپ مۇشتاق نېمە قىلىدۇ، قارايدۇ. بۇمۇ ئاز بىر قىسىمدىكى نېمىلەر بولغان ئالىملار. ئەمدى يەنە بىرسى يانىدىن كېيىن نامازنىڭكى ئۆزى، نامازنىڭكى ئۆزىنى مانا كۈن ئولتۇرغاندىن كېيىن، كۈن ئولتۇرۇپ قالغان ۋاقىتتا ئۆزىدە ئوقۇشقا بولمايدۇ زادى. ئەمدى كۈن ئولتۇرغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ئالدى بىلەن نامازشامنى ئوقۇماي، نامازشام ئوقۇشتىن بۇرۇن ئەسىر ناماز ئوقۇپتۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا نېمە چىقىدۇ؟ بىر ئادەم نامازنى قازا قىلغان بولسا، شۇ قازا قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە جەزمەن شۇ ئەمدى قازا قىلىپ ۋاقتى ئۆتۈپ كەتتى دېگەن، يەنە بىر ناماز ۋاقتى كىرىپ قالدى دېگەن گەپ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ ئالدى بىلەن شۇ ۋاقىتنىڭكى نامىزىنى ئوقۇماي، نېمە دەيدۇ؟ قازا بولۇپ كەتكەن نامازنى ئوقۇشىمىز كېرەك. بۇ نېمە ئۇ؟ تەرتىپ. مانا بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ تەرتىپ دەپ ئاتىلىدۇ. بۇ تەرتىپنىڭ ئۆزى كۆپ سانلىق ئالىملىرىمىز پەرز دەيدۇ ئەمدى. بۇنى قارىتا نېمە دەيدۇ ئۆلىمالىرىمىز؟ يەنى بەش ۋاق نامازدىن جىق بولمىغان بولسا، بەش ۋاق ناماز بولۇپ قالغان بولسا، مەسىلەن، ئۇ تەرتىپ يوق بولىدۇ دەيدۇ بەزەنلەر. مانا تەرتىپ يوق بولىدۇ دېگەن گەپ. يەنى بىر كۈن بىر ئادەم، مەسىلەن، تۆت ۋاق نامازنى قازا قىلىۋېتىپتۇ. تۆت ۋاق نامازنى قازا قىلىۋاتقان بولسا، يەنە بىر نامازنىڭ ۋاقتى كەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ ۋاقىت، مەسىلەن، شۇ ۋاقىتنىڭكى نامىزىنى بۇ ئادەم ئوقۇماي، مانا ئالدى بىلەن تەرتىپ بىلەن ئوقۇش كېرەك. ئالدى بىلەن، مەسىلەن، بامداتنى، پېشىننى، ئەسىرنى، شامنى، ئاندىن كېيىن مۇشۇنداق ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىن ئوقۇپ بولغاندىن كېيىن شۇ ۋاقىتنىڭكى نامىزى بولغان پەرزنىڭكى ئۆزىنى ئوقۇشچۇ ۋاجىپچۇ بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى بەزەنلەرنىڭكى ئۆزى، ئەگەر بەش ۋاق نامازدىن جىق بولۇپ كەتسە، بۇ تەرتىپ چۈشۈپ كېتىدۇ دەيدۇ. چۈنكى جىق بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىچۇ قىلغىلىچۇ بولمايدۇ دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشتاقچۇ دەيدۇ. ئەمدى يەنە تۆۋەندە كېلىدۇ. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن شۇ بەش ۋاق نامازنىڭكى ئۆزىنى، مەسىلەن، قازا قىلىۋېتىپتۇ، شۇڭا بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە مۇشتاقچۇ دەيدۇ. شۇڭا مۇشۇنداق ئوقۇش پەرز، سۈننە، نېمە، ۋاجىپ. ۋاجىپ بولغاندىن كېيىن ئەگەر بىر ئادەمنىڭ ئۆزى ئۇنتۇلۇپ قېلىپ ياكى ئىمامغا، باشقا بىر ئىمامغا ئىقتىدا قىلىپ مانداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى ۋاقتىنىڭكى ئۆزىنى ئوقۇپ بولدى يا، ئۇنىڭدىن كېيىن قازانى قىلماقچى. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇ ئوقۇپ بولغاندىن كېيىن ئاشۇنداق يەردە كەچكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئوقۇپ بولغان نامازنى قايتىدىن ئوقۇش كېرەك. چۈنكى تەرتىپ بىلەن ئوقۇمىغان بولدى. تەرتىپ ئاتتى. قازا نامازى ئوقۇپ، ئۆز ۋاقتى نامازى ئوقۇشى كېرەكتى. بۇ تەرتىپنى قىلمىغاندىن كېيىن، بۇ ئادەم ئانى ئوقۇپ بولغان بولسا، قايتا ئوقۇپ بولغان نامازنى ئىئادە قىلىدۇ دەپ، ئاشۇنداق نېمە قىلىدۇ دەيدۇ. چۈنكى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، «وأقيموا الصلاة لذكري.» سەن مۇشۇ مېنى ئەسلىگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ناماز ئوقۇ دېدى. ئەسلىگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ناماز ئوقۇ دېگەن بولغاندىكىن، يەنى ئۇ ئادەمنىڭكى ئۆزى بۇ يەردە ئەسلەشكە ئىمكانى يوق. بەزى ئۆلىمالار ئانداق بولغاندىكىن، ئەسلەشنى ئوقۇپ بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى قايتا ئىئادە قىلىشچۇ يوق. ئىئادە قىلماي، ئۇنى ۋاقتىدىكى نامىزى بۇرۇن، ئاندىن كېيىن قازانى ئوقۇغان بولسا دۇرۇسچۇ بولۇۋېرىدۇ دەپ، مۇنداق نېمە قىلىدۇ، ئۇنىڭغا قارايدۇ شۇڭا بەزى ئۆلىمالىرىمىز. يەنە ما يەردە ما باب دېيىلىدۇ، يەنە. باب من نسي صلاة فليصل إذا ذكرها ولا يعيد إلا تلك الصلاة. بۇ بىر نېمەسىدىكى بىر كىشىنىڭ بابىكى ئۇنتۇلۇپ قالدى، ئۇ كىشى بىر نامازنى ئۇنتۇلۇپ قالدى. ئۇنتۇپ قالغان ۋاقىتتا قانداق قىلىدۇ؟ مانا ئوقۇيدۇ بۇ ئادەم، قاچانكى ئەسلىگەن بولسا ئۇ ئادەم شۇ نامازنى. مانا ئۇنتۇپ قالغان بولسا ئۇ ئادەم نامازنىڭكى ئۆزىنى ئوقۇشنى، شۇ ئەسلىگەن ۋاقىتنىڭ ئۆزى دەرھال نېمە قىلىش كېرەك؟ ئۇنى ئوقۇشچۇ كېرەك. ۋە ئىئادە قىلمايدۇ ئۇ ئادەم. مەگەرلا شۇ نامازنى نېمە قىلىدۇ؟ ئىئادىچۇ قىلىدۇ. دەپ ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ مۇشۇنداق نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئىئادە قىلمايدۇ بۇ ئادەم. پەقەت شۇ نامازنى نېمە قىلىدۇ؟ مانا ئىئادە قىلىدۇكى. مانا ئاشۇ ئۇنتۇلۇپ قالغان ۋاقىت ئۆزىدە، مەسىلەن، ئۇ ئادەم ئۆزى ۋاقتىنى ئوقۇپتۇ، ۋاقىتلىق نامازنى. ئۇنىڭدىن كېيىن قانداق قىلىدۇ؟ پەقەت شۇ ۋاقىت ئۆزىدە ئاشۇ ئۇنتۇلۇپ قالغان قازاسى بولۇپ كەتكەن شۇ نامازنى ئوقۇيدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئوقۇپ، قايتىدىن ئوقۇپ بولغان نامازنىڭ ئۆزىنى يەنە باشقىدىن ئوقۇپ ئۇنداقچۇ قىلمايدۇ، دەيدۇ ئىمام بۇخارىي. دېدى ئىبراھىم، بىر ئادەمكى تەرك ئەتسە ئۇ ئادەم بىر نامازنى 20 يىل. 20 يىل بىر نامازنى تەرك ئەتكەن بولسا، ئىئادە قىلمايدۇ بۇ ئادەم، پەقەت شۇ بىر نامازنى نېمە قىلىدۇ؟ ئىئادىچۇ قىلىدۇ. دەپ ئىبراھىم نەخەئىي دېگەن كاتتا ئالىمنىڭكى ئۆزى مانا مۇشۇنداق نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ. ئەمدى بۇ يەردە بىر ئادەم بىر ۋاق نامازنى 20 يىل تەرك ئېتىپتۇ. 20 يىل تەرك ئەتكەندىن كېيىن، دېمەك، يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن قانداق قىلىدۇ؟ تەرتىپ ۋاجىپ. تەرتىپ ۋاجىپ بولغاندىن كېيىن 20 يىل پەرز ھەم پەرز بۇ. 20 يىل ئوقۇغاندىن كېيىن، 20 يىل ناماز، باشقا ناماز ئوقۇپتۇ ئەنە. بىر ۋاق ناماز ئۇنتۇلۇپ قاپتۇ. دېمەك، 20 يىلدىن ياق ئوقۇغان نامازنىڭكى ئۆزىنىڭ ئۆز ۋاقتى تەرتىپكە رىئايە قىلمىغانمۇچۇ بولىدۇ. تەرتىپكە رىئايە قىلمىغان بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە دېگەن گەپ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ نامازنىڭكى ئۆزى مەن ئۆز ۋاقتىدا ئوقۇمىغاندىن كېيىن قايتىدىن ئىئادە قىلىشچۇ كېرەك. لېكىن ئىبراھىم نەخەئىي رەھمەتۇللاھى ئەلەيھىنىڭكى كۆز قارىشىچە، مانا نېمە دەيدۇ ئۇنى؟ مانا 20 يىلدىن كېيىن ئۇنى يادى كەچكەن بولسا، پەقەت ئوقۇپ بولغان نامازنى ئۆزى قايتا ئوقۇيمەن دەپ 20 يىلدىن قىلمايدۇ. پەقەت ئوقۇيالماي قېلىپ قالغان ئاش بىر ۋاق نامازنىڭ ئۆزىنى بۇ ئادەمنىڭ ئۆزى شۇ يەردە نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىچۇ ئوقۇيدۇ. دەپ، مانا ئىبراھىم نەخەئىيچۇ مۇشتاقچۇ نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەبۇ نۇئايم ۋە مۇسا ئىبن ئىسمائىل، دېدى بۇ ئىككىيلەن. ھەدىس بايان قىلىپ بىزگە ھەممام، ھەممام بولسا قاتادىدىن، قاتادا بولسا ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. مانا بۇ كىشى بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى ئۇنتۇلۇپ قالغان بولسا، ئۇ ئادەم بىر نامازنى ئۇنتۇلۇپ قاپتۇ. يەنى ئۇنتۇلۇپ ئۆز ۋاقتىچە نېمە قىلالماپتۇ، ئوقۇيالماپتۇ. ئوقۇيالمىغان بولسا، ئوقۇسۇن ئۇ ئادەم قاچانكى ئەسلىگەن بولسا، ئۇ ئادەم شۇ نامازنى ئەسلىگەن ۋاقىتتا ئوقۇسۇن. يەنى بۇ ئادەم ۋاقتىدا ئوقۇيمەن دەپ ئوقۇيالماي ئۇنتۇلۇپ قاپقاندىن كېيىن بۇ گۇناھ كەبىرىچۇ قىلغان بولىدۇ، ئەمدى بىر ئېغىر گۇناھ. لېكىن كاپپارەت يوق. مانا شۇ ئادەمگە پەقەت شۇ نېمە بار، كاپپارەت بار. يەنى ئۇنتۇلۇپ قالغان ۋاقىتتا ئوقۇساقلا شۇ كاپپارەت ھەممىسى نېمە بولغان بولىدۇ، ئاداچۇ تاپقان بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى. يەنە دەپ، يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدىكى، ۋەئەقىمىس سالاتە لىززىكرا دەپتۇ. ئوقۇغىن سەن نامازنى زىكىرغا ئەسلىگەن ۋاقىتنىڭ ئۆزىدە. ئەمدى باشقا مەشھۇر بولغان رىۋايەتنىڭكى ئۆزىدە قىرائەتنىڭكى ۋەئەقىمۇس سالاتە لىززىكرى دەپ مۇشتاقچۇ دەيدۇ. ئەمما بەزى بىر شاز بولغان رىۋايەتكە ئاساسەن بۇ ئايەتنىڭ ئۆزىنى لىزىكرى دېمەي، لىزىكرا دەپ، مانا، ئەززىكرا دەپ كەلتۈرىدىغان بۇنداق رىۋايەتمۇچۇ باركەن. ئەمدى بۇ يەردە ۋەئەقىمۇس سالاتە لىزىكرى دېگەن بۇ ئايەتنىڭ ئوقۇشى، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ سۆزىمۇ ياكى ئەنەسنىڭمۇ يا قاتادىنىڭمۇ؟ مانا كۆپ سانلىق ئالىملىرىمىز بۇنى قارىغان ۋاقتىدا بۇنىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سۆزى. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئاللا تائالا نامازنىڭ ئۆزىنى مېنى ئەسلىگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مېنى مۇشۇنداق ئوقۇساڭ بولىدۇ دېگەنتى. ئانداق بولغاندىن كېيىن بىر ئادەم ۋاقتىدا ناماز ئوقۇشنىڭكى ئۆزىنى ئۇنتۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ ئۇنتۇلۇپ قالغاندىكى قاچانلىق بولسا ئەسلىسە، مانا شۇچۇ ئەسلىگەن ۋاقىت ئوقۇش كېرەك. ئەمما بۇنىڭغا قارىتا ھېچقانداق بىر جىنا نېمە يوق، جازا يوق. يا كاپپارەت تۆلىسە، يا ئانى قىلسا، قۇل ئازاد قىلسا دېگەن گەپچۇ يوق. مانا مۇشۇنىچۇ قىلىسىز. چۈنكى ئاللا تائالا مېنى ئەسلىگەن ۋاقىتتا ئوقۇڭلار دېگەن بولغاندىكىن ئىش شۇنىڭ بىلەن نېمە قىلىدۇ؟ تۈگەيدۇ. دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ ئۇنى دەيدۇ، دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بىر ئادەمنىڭ ئۆزى بىر ناماز ئوقۇيالماي، مەسىلەن، 10 يىل، 5 يىل يا بىر قانچە كۈن ياكى بىرەر ئىككى ئاي، ئۈچ، تۆت يىل بولۇپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئەسلى قائىدە بويىچە مانا ئاشۇ نامازنى ئۆزى تەرتىپ بىلەن ئوقۇش كېرەك. لېكىن ئۇنتۇلۇپ كەپتۇ. ئۇنى ھەم ئوقۇيالماپتۇ. ئۇ چاغدا شۇ نامازنىڭ ئۆزىنىلا ئىمام بۇخارىي كۆز قارىشىغا ئاساسەن، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى ئوقۇيالمىغان، ئۇنتۇلۇپ قالغان شۇ نامازنىڭ ئۆزىنى ئىئادە قىلىدۇ. ئەمما يەنە بىر نېمىنى ئىئادىچۇ قىلمايدۇ. قالغان ئوقۇپ بولغان، ئۆز ۋاقتىدا ئوقۇغان نامازنىڭ ئۆزىنى ئىئادىچۇ قىلمايدۇ، دەيدۇ ئەمدى. بەزى ئالىملار مانا شۇنداق دەيدۇ. ئەگەر بىر ئادەمنىڭ ئۆزى بىر يا ئىككى ۋاق نامازنىڭكى ئۆزىنى مۇشۇنداق قازا قىلىۋاتقان بولسا، بۇ ئادەم ئەمدى ئۇنتۇلۇپ قېلىپ، شۇ بىر ۋاقتى كىرگەن بولسا، شۇ ۋاقىتتا ناماز ئوقۇپ قالغان بولسا، ئۇنىڭدىكى يادى كەچكەن بولسا، بۇ ئادەم دەرھال ئوقۇپ بولغان نامازنى ئۆزى قايتىدىن ئىئادە قىلىشى كېرەك. تەرتىپ پەرز دەيدۇ ئەمدى. تەرتىپ پەرز بولغاندىن كېيىن ئۇنى قايتىدىن ئىئادە قىلىش كېرەك. ئەمما، ما ئىمام بۇخارىينىڭ كۆز قارىشىچە ئۇنداق قىلمىسىمۇچۇ بولدى. 20 يىلدەك دېگەندە مۇبالىغە ئىبراھىم نەخەئىينىڭ گېپى. مۇشۇنداق بولۇپ كەتسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئاللا تائالا مانا ئەسلىگە ۋاقىتنى ئوقۇڭلار دېگەندىن كېيىن ئۇ چاغدا قايتا ئىئادە قىلىشنىڭ ھاجىتى يوق دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇنىڭغا قارايدۇ ئەمدى. دېدى مۇسا، دېدى ھەممام، ئاڭلىدىم مەن، بۇ ھېلىقى، دېدى مۇسا، دېدى ھەممام. ئاڭلىدىم مەن، بۇ قاتادىدىن دەيدۇ، ئۇ قاتادا بۇنى دېيكىن. وأقيموا الصلاة لذكري دەيدۇ. ئاڭلىدىم مەن، بۇ قاتادە دەيدۇ، ياكى ئەنەس، ئاۋۇ قاتادە ئەنەس رىۋايەت قىلدى. بۇنىڭدىكىن، يەنى مانا ماڭا دەپ بەرگەندىكىن، يەنى نېمە دەپ دەيدۇ؟ وأقيموا الصلاة لذكري دەپ ما رىۋايەتنىڭ ئۆزىدە مۇنداقچۇ دەيدۇ. ئەمما يەردە ئانىدا مۇسا ئىسمائىل دېدى، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە دېدى. مانا مۇسا دېدى، بۇنى دېدى، يەنى بۇ يەردە مۇسا ھەممام دەيدۇ. ما رىۋايەتنىڭ ئۆزىدە، قارىغان ۋاقىت ئۆزىدە، وأقيموا الصلاة لذكرى ئەمەس، لذكري دەپ قۇرئان مەشھۇر قىرائەتنىڭكى نېمىسى مۇشۇنداقچۇ دەپتۇ. ۋە دېدى ھەببان، دېدى، دېدى ھەببان، ھەدىس بايان قىلىپ بىزگە ھەممام. دېدى ھەممام، ھەدىس بايان قىلىپ بىزگە قاتادە. دېدى قاتادە، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەنەس. ئەنەستىن، ئەنەس بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن يۇقىرىقى ھەدىسنىڭكى ئوخشىشىنى مۇشۇنداق نېمە قىلدى، رىۋايەت قىلدى. يەنى دېمەك، ما ھەدىسنى رىۋايەت قىلغان ئادەمنىڭكى ئۆزى نېمە؟ ئىككى سەنەد بىلەن مۇشۇنداق رىۋايەت قىلغان دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ ئەمدى. باب قضاء الصلوات الأولى فالأولى. مانا بۇ يەردە تەرتىپ دېگەن گەپ چىقىدۇ ئەمدى. بۇ نامازلارنىڭكى قازا قىلىشنىڭكى بابىدۇر. قانداق؟ بىرىنچىدىن، بىرىنچىدىن باشلاپ. يەنى ئۇلا، ئۇلادىن باشلاپ. يەنى نامازلار قازاسى قىلىش كېرەك. بىرىنچى، ئۇنىڭدىن كېيىن بىرىنچى. يەنى ئۇنىڭدىن كېيىن بىرىنچى، ئۇنىڭدىن ئىككىنچى، ئۈچىنچى. تەرتىپ بىلەن، مەسىلەن، ئىككى ۋاق، ئۈچ ۋاق، تۆت ۋاق، مانا مۇشۇنداق قازا بولۇپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قازا بولغان نامازنىڭ ئۆزىنى تەرتىپ بىلەن قازاسى قىلىش نېمە ۋاجىپ. شۇ دەيدۇ ئەمدى. مانا ھازىر دېگىنىمىزدەك. مەسىلەن، بىر ئادەمنىڭكى، مەسىلەن، پېشىن، نامازگە، نامازشەم، مۇشۇنداق قازا بولۇپ كەتكەن بولسا، ئۇ ئادەمنىڭكى يەردىگە شۇ قازاسى قىلماقچى بولغان بولسا، ئالدى بىلەن پېشىننى قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئەسىرنىڭكىنى قىلىدۇ، ئۇنىڭدىن كېيىن شامنى قىلىدۇ. ئەمدى بۇ قوپۇپ بۇ ئادەم، ۋاي ياق، ئەمدى ئۆتۈپ كەتكەندىن كېيىن قانداق ئوقۇسام مەيلى دەپ باشتا يا ئەسىر ياكى شامنىڭكىنى ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىن مانا پېشىننىڭكىنى قازاسى قىلسىچۇ بولمايدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇسەددەد، دېدى مۇسەددەد، ھەدىس بايان قىلىپ بىزگە يەھيا، دېدى يەھيا، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەۋف، دېدى ئەۋف، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەبۇ مىنھال، دېدى ئەبۇ مىنھال. مېنىڭ ماڭدىم مەن، مېنىڭ ئاتام بىلەن ئەبى بەردەتىل ئەسلەمى رازىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىغا ماڭدىم. مېڭىپ شۇنىڭ بىلەن شۇ ئەبۇ بەرزەتەل ئەسلەمىگە مېنىڭ ئاتام دېدى. ھەددىسنا، ھەدىس بايان قىلىپ بەرگىن سەن بىزگە، قانداق بېرىتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ناماز ئوقۇيتتى، پەرز نامازنى قانداق ئوقۇيتتى؟ سەن مېنى مۇشۇنى شۇ دەپ بەرگىن دېدى. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، دېدى، ئەبۇ بەرزە، بېرىتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوقۇيتتى ھەجىرنى. يەنى چۈش ۋاقىتتا ئوقۇيدىغان، يەنى پېشىن نامازنى. ۋاھالۇكى ئۇ ناماز ئانداق بىر ئەمەسكى، سىز ئۇنى بىرىنچى ناماز دەپ قىچىرىسىلەر. ئۇ بىر زاماندىكى مايىل بولىدۇ كۈن. كۈن شۇنداق قىڭغىيدۇ. مانا، شۇ ۋاقىتتا ئۆزى نېمە قىلدى؟ ئوقۇيتتى. ۋە ئوقۇيتتى ئەسىرنى. ئاندىن كېيىن قايتىدى بىزنىڭ بىرىمىز ئەسىرنى ئوقۇپ بولۇپ، ئۆزىنىڭكى ئەھلىگىكى شەھەرنىڭكى ئەڭ يىراق جايىدا ئىدى. ئۆزىنىڭكى شەھەرنىڭكى ئەڭ يىراق جايىدا شۇ يەرگە قايتىدى. ۋاھالۇكى تېخى كۈن شۇ يەرگە بارغۇچىلىكمۇ نېمىتى؟ پاكىزتى. يەنى ھېچقانداق نۇرنىڭكى، يەنى كۈندۈز ياق يورۇتۇۋاتقان ئەسىر ھېچقانداق ئۆزگىرىش يوق. ئاپئاق تېخى نۇر ۋال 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 چېچىپ تۇرۇپتۇ. ۋە ئۇنتۇلۇپ قالدىم مەن ئانداق بىر نېمەسىنىكى، دېدى نامازشەم ھەققىدە، نېمە قىلدى؟ نامازشەم ھەققىدە دېگەن نەرسىنىڭكى ئۆزىنى نېمە قىلدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئۇنتۇلۇپ قالدىم. دېدى ئەبۇ بەرزە. ۋە بېرىتتى ياخشى كۆرەتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇكى كېچىكتۈرگەن خۇپتەننى كېچىكتۈرۈپ ياخشى كۆرەتتى. سەل كېچىكتۈرۈپ ئوقۇشنى ياخشى كۆرەتتى. بۇ ھەدىس ھەم يۇقىرىدا ئۆتۈپ كەتتى ئەمدى. دېدى ئەبۇ بەرزە. ۋە بېرىتتى سەت كۆرەتتى پەيغەمبىرىمىز ئۇخلاشنى. بۇ خۇپتەندىكى ئالدىدا ۋە سۆزلىشىشنى خۇپتەننى ئوقۇپ بولغاندىكى سۆزى قۇرۇق پاراڭنى مۇنداق قىلىشنى سەت كۆردى. ۋە بېرىتى پەيغەمبەر ئەلەيھىسسالام يانىتى بامدات نامىزىنى، نىڭكى ئۆزىدىن ئۇ بىر زاماندىكى تونۇيدۇ، بىزنىڭكى بىرىمىز ئۆزىنىڭكى يېنىدا تۇرغان كىشىنى. ئۆزىنىڭكى يېنىدا تۇرغان كىشىنى شۇ چاغدا نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام مەن ناماز ئوقۇپ چىقىپ قايتتى. ۋە ئوقۇيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام 60تىن 100گىچىلىك مۇشۇنداق نېمە قىلاتتى؟ ئوقۇيتتى. دەپ، مەن مۇشۇنداقچۇ دەيدۇ. ئانداق بولغاندىكىن، ئەمدى بۇ يەردە قالغان بۇ ھەدىس ئەينى يۇقىرىدا ئۆتۈپ كەتتى. بۇ يەردە بولغان ئاساسىي مەقسەت، قانداقكى سىزگە، نامازنىڭ ئۆزى، مانا مۇشۇنداق تەرتىپ بىلەن ئوقۇش ۋاجىپ بولغاندىكىن، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ نامازنىڭ ئۆزىنى سىز قازا قىلىپ، ئۇنتۇلۇپ قېلىپ مۇشۇنداق قىلغان بولسىڭىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە قازا قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇ ئەينەن ۋاجىپ بولغاندەك، قازا قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە تەرتىپ بىلەن چۇ قىلىسىز. ئىمام بۇخارىنىڭ دېمەكچى بولغىنى شۇ. تەرتىپ بىلەن قىلىسىزكى، باشتا پېشىن، ئۇنىڭدىن كېيىن ئەسىر، ئۇنىڭدىن كېيىن نامازشام، خۇپتەن، مانا مۇشۇ تەرتىپ بىلەن شۇ قىلىسىز. بۇ ئانىكى قىلىپ بولالغان نامازنى مۇشۇنداق قىلدىم دېگەن بولغاندىن كېيىن مۇشۇنداقچۇ قىلىسىز دەپ، مانا ئىمام بۇخارىي مۇشۇنداقچۇ دەيدۇ. يەنى مۇشۇنداق ئوقۇش نېمە ئۇ؟ ۋاجىپ دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن مەن قانداق قىلىپ ئوقۇسام مەيلى دەپ، ئۇنداق قىلساق نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. ۋوي. ئەمما يەنە مائىدىسىنى ئوقۇپ كېتىپتۇق يا. ھە، بۇ ھەدىس ئاغا كەتتى-دە، مانا بۇ ھەدىس ئوقۇپ كېتىپتۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇسەددەد، دېدى مۇسەددەد. ھەدىس بايان قىلىپ بىزگە يەھيا، يەھيا بولسا ھىشامدىن، دېدى ھىشام. ھەدىس بايان قىلىپ بىزگە يەھيا، يەھيا، ئۇ يەھيا بولسا ئەبى كەسىرنىڭكى ئوغلى ئىدى. بۇ ئادەم بولسا ئەبى سەلىمىدىن، ئەبى سەلىمە بولسا جابىردىن. دېدى جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. قىلدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، يەنى خەندەك كۈنى تىللايدۇ. ئۇ قۇرەيشنىڭكى كاپىرلىرىنى تىللىغىلى شۇ باشلىدى. ۋە دەيدۇ، يېقىن بولمىدى مەن ئوقۇيمەن ئەسىرنى، ھەتتاكى ئولتۇرۇپ كەتتى كۈن. نامازغا ئوقۇماي تاس قالدىم، ئۇ كۈن ئولتۇرۇپ كەتتى، تاس قېلىپ قالغانتى، دېدى. يەنى ئوقۇدۇم مەن دېگەن گەپ. شۇنىڭ بىلەن دېدى بۇ جابىر، شۇنىڭ بىلەن چۈشتۇق بۇتان دېگەن جايغا، يەنى كەڭ جايغا. يەنى نېمە قىلدۇق؟ ئۇ يەرگە چۈشتۇق. ئەمدى يۇقىرىدا، چۈشتۇق دەيدۇ. شۇنىڭ بىلەن ئوقۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. مانا بىر نېمەسىدىن كېيىنكى ئولتۇردى كۈن. كۈن ئولتۇرغاندىن كېيىن ئەسىرنى ئوقۇدى. ئاندىن كېيىن ئەسىرنى ئوقۇپ بولغاندىن كېيىن نامازشامنى نېمە قىلدى؟ ئوقۇدى. مانا نامازشامنى ئوقۇغان بولغاندىن كېيىن، يەنى دېمەك، ئەسىرنى ئوقۇپ ئاندىن كېيىن، نېمە، نامازشامنى ئوقۇپ ئاندىن كېيىن ئەسىرنى ئوقۇمىغاندىن كېيىن، يەنى دېمەك، مۇشۇ قازا بولۇپ كەتكەن نامازنىڭ ئۆزىنى، مۇشۇ ھەدىسكە ئاساسەن تەرتىپ ۋاجىپ. تەرتىپ ۋاجىپ بولغاندىن كېيىن ئۇ ئادەم قانداق قىلىدۇ؟ مەن ھازىر دېگىنىمىزدەك، پېشىننى، ئەسىرنى، نامازشامنى مۇشتاقچۇ نېمە قىلىدىغان گەپ، ئوقۇيدىغان گەپ. ھەم شۇ زاماننىڭ ئۆزىدە ۋاقىت ئوقۇلغان ناماز بىلەن قازا بولۇپ كەتكەن نامازنىڭكى ئوتتۇرىسىدىكى تەرتىپىمۇ ھەم پەرز. بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزى نامازنى قازا قىلىدىغان بىر ۋاق نامازنىڭ ئۆزىنى، ئۇ ئادەم قازاسىنى قىلماقچى بولغان بولسا، ئالدى بىلەن شۇ ۋاقىتتىكى نامازنىڭكى ئۆزىنىچۇ ئوقۇيدۇ. شۇ ۋاقىت قايسى ۋاقىت ناماز بولغان بولسا، ئۇنىڭكى ۋاقىت ناماز ئوقۇيدۇ. ئۇنى، ئوقۇمايدۇ. ئۇنىڭكى ئالدىدا قانداق قىلىدۇ؟ مانا، قېلىپ قالغان ناماز قازاسى قىلىدۇ. قازاسى قىلىۋاتقاندىن كېيىن، ئاندىن كېيىن شۇ ۋاقىتتىكى نامازنى نېمە قىلىدىغان گەپ؟ قازاسىنىچۇ قىلىدىغان گەپ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا مۇشۇنداق قىلدى، دېدى. دېگەندىكىن مۇشۇ گەپ نېمە قىلدى؟ بۇ يەردە چىقىدۇ ئەمدى. بابۇ ما يۇكراھۇ مىنەس سەمەرى بەئدەل ئىشائى. بۇ بىر نېمەسىنىڭ بابىكى مەكرۇھ قىلىنىدۇ، ئۇ نەرسىنى، ئۇ نېمە ئۇ؟ مانا سۆزلىشىشتىن خۇپتەننى ئوقۇپ بولغاندىن كېيىن. خۇپتەندىن كېيىن سۆزلىشىپ قۇرۇق پاراڭ قىلىش ئۇ نېمە ئۇ؟ مەكرۇھ. بۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ. ئەمدى سەمەر دېگەن نېمە دېگەن گەپ؟ سەمەر دېگەن گەپ سامەرە، يۇسامىر، مۇسامەرەتتىن چىققان بىر ئىسىم. بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى بىر-بىرسى سۆزلەشتى. يەنى ئاينىڭكى قاراڭغۇ، ئاينىڭكى نۇرىدا، ئاينىڭكى نۇرىنىڭكى ئۆزىدە بۇ ئادەم شۇنداق ئولتۇرۇشۇپ، خۇپتەن ئوقۇپ بولغاندىن كېيىن ئەمدى دەپ، يەنە ئىسسىق بەلباغ بولدى يا، ئۇ يەنە ئىسسىق، كۈندۈز ئۇنداق قىلالمىغاندىن كېيىن، مانا مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ مانا بۇ نېمە ئۇ؟ مەكرۇھ. ئەمما تۆۋەندە كېلىدۇ، پايدىلىق نەرسە بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزى بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. ئۇ چاغنىڭ ئۆزى دۇرۇس. ئەمما پايدىسىز نەرسە بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، بۇ قانداق قىلىش نېمە ئۇ؟ مەكرۇھ. ئەمدى ئەسلىدە سەمەر دېگەن گەپ، سەمەرە يەسمۇر سەمەر دېگەن گەپ، ماۋۇ ئاينىڭكى، ھېلىقى نۇرىدىن، نۇرىنىڭكى ئۆزىنى سەمەر دەيدىكەن ئەرەبچىدە. يەنى ئاينىڭكى نۇرى يەر شارىغا چۈشكەن ۋاقىتتا شۇ نۇرنىڭ ئۆزى غۇۋا ئاق، مۇشۇنداق بولغاننىڭكى ئۆزىنى بۇ سەمەر دەيدىكەن. يەنى پاراغنىڭكى ئۆزى شۇ ئاينىڭكى كۈندۈزى، يەنى ئاي چىقىپ، ئاي شۇنداق بولغان، چىققاندىن كېيىن، ئاشۇنىڭكى نۇرىنىڭكى تەھتىدە تۇرۇپ، ئاندىن كېيىن بىر-بىرسى گەپ ئىش بولغاندىن كېيىن، بۇنى ئاندىن كېيىن مۇسامارەت، يەنى ئاينىڭكى نۇرىدا ئولتۇرۇشۇپ گەپلىشىدىغان ئىش دەپ مۇنداقچۇ ئاتاپتۇ ئەمدى. مۇنداق بىر ئاتايدىغان ئىش باركەن، بۇنىڭكى ئەسلى مەنىسى شۇكەن. كېيىن ئاندىن كېيىن مۇسامارەت دەپ، سەمەر دەپ، ئاندىن كېيىن، مۇشۇ كېچىدە گەپلەشكەندىن كېيىن ئۆزىنى خۇپتەن نامىزىدىن كېيىن بۇنىچۇ سەمەر دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي. ھەدىس بايان قىلىپ بىزگە مۇسەددەد، دېدى مۇسەددەد. ھەدىس بايان قىلىپ بىزگە يەھيا، دېدى يەھيا. ھەدىس بايان قىلىپ بىزگە ئەۋف، دېدى ئەۋف. ھەدىس بايان قىلىپ بىزگە ئەبۇ مىنھال، دېدى ئەبۇ مىنھال. ماڭدىم مەن، مېنىڭ ئاتام بىلەن ئەبى بەرزەتەل ئەسلەمى رازىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىغىچۇ ماڭدىم. مېنى مېڭىپ، مېنى شۇ ئەبۇ بەرزەمگە مېنىڭ ئاتام دېدىكى، ھەددىسنا. ھەدىس بايان قىلىپ بەرگىن سەن، قانداق بەردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ناماز ئوقۇيتتى، پەرز نامازنى. بۇنى دەپ بەرگىن دېدى. دېگەن ۋاقتىدا دېدى شۇ ئەبۇ بەرزە. بەردى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئوقۇيتتى پېشىن نامىزىنى، ۋاھالۇكى، ئۇ پېشىن نامىزىنى سىلەر ئاتايسىلەر، بىرىنچى ناماز دەپ ئاتايسىلەر. ئۇ بىر زاماندىكى مانا غايىب مايىل بولىدۇ كۈن. كۈن شۇنداق قىڭغىيدۇ، زايىل بولىدۇ، يەنى دەھەزە يەتتۇزى دېگەن زايىل يوقالدى دېگەن گەپ. كۈننىڭكى شۆلىسى شۇنداق مايىل بولىدۇ. شۇ ۋاقىتتا ئوقۇيتتى. ۋە ئوقۇيتتى ئەسىرنى، ئاندىن كېيىن قايتىدى بىزنىڭ بىرىمىز. ئەسىرنى ئوقۇپ بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن ئۆزىنىڭكى شەھەرنىڭكى سىرتىدىكى، شەھەرنىڭ ئەڭ يىراق جايىدىكى ئەھلىگىچۇ قايتتى. قايتقان ۋاقتىمىزدا شۇ چاغنىڭ ئۆزىدە كۈن تېخى تىرىكتى. كۈننىڭ نېسى قانداقچۇ چىقىپ كەتمىگەن. شۇ چاغدا ئوقۇيتتى. يەنى دېمەك، ئەسىرنى ناھايىتى بالدۇر ئوقۇيتتى. ۋە ئۇنتۇلۇپ قالدىم دەيدۇ ئەبۇ بەرزە. ياكى، نېمە؟ ئەبۇ مىنھال. ئانداق بىر نېمەسىگە دېدى ئەبۇ بەرزە، مانا ناماشام ھەققىدە دېگەن نەرسىنى ئۇنتۇلۇپ قالدىم. دېدى بۇ ئەبۇ بەرزە ۋە بەردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ياخشى كۆرەتتى خۇپتەن نامىزىنى كېچىكتۈرۈپ ئوقۇشنى. دېدى يەنە ئەبۇ بەرزە. ۋە بەردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سەت كۆرەتتى ئۇخلاشنى خۇپتەننىڭكى ئالدىدا. خۇپتەننىڭ ئالدىدا ئۇخلاشنىمۇ مەكرۇھ. ھەمدە يۇقىرىدا بۇ گەپمۇ ھەم ئۆتتى. ۋە يەنە گەپلىشىش، شۇ خۇپتەندىن كېيىن گەپلىشىپ قۇرۇق پاراڭ قىلىشنىڭ ئۆزى نېمە قىلدى؟ ئۇنىمۇ سەت كۆردى. يەنى دېمەك، مانا خۇپتەن ئوقۇپ بولغاندىن كېيىن بۇ ئادەم دەرھال ئۇخلىماي، مۇشۇنداق قۇرۇق گەپنى قىلىپ قىلىشنىڭكى ئۆزى نېمە ئىكەن؟ ئۇ مەكرۇھ ئىكەن. نېمە ئۈچۈن؟ مانا ئالدىنقى دەرسىمىز دېگەندەك. چۈنكى ئۇ ئادەم مۇئمىن مۇسۇلمان بولغاندىن كېيىن تەھەججۇد نامازىغا تۇرۇش كېرەك. مانا ئۇنىڭدىن كېيىن نامازچۇ بار، نېمە، بامدات نامىزى. مانا ئەتىگەن قوپۇپ، جامائەتكە چىقىپ، مەسچىتكە ئوقۇش كېرەك. ئەگەر بۇ ئادەم ئۆزى ئۇ ئاخشامدا قوپۇپ، ۋاقتىدا ئۇخلىماي، قۇرۇق گەپكە كىرىپ، تۈنتەڭ بىر ئىش قىلىپ كەتكەن ۋاقىت قانداق بولىدۇ؟ كۆپ ۋاقىتنىڭ ئۆزىدە ناماز قازا بولۇپ كېتىدۇ. مانا مۇشۇ سەۋەبتىن، مانا ئاخشام خۇپتەندىن كېيىن مۇشۇنداق قۇرۇق پاراڭ قىلىشنىڭكى ئۆزى نېمە؟ مەكرۇھ. ئەمدى ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدىچۇ؟ ھازىر قۇرۇق نېمە ئەمەس. مانا ھازىرقى ۋاقىتنىڭكى ئۆزىدە، مانا ئۆيلىرىمىزدە بىر نەرسە بار. شۇ چاغنىڭ ئۆزىدە ئەگەر بۇنداق قىلىشنىڭ ئۆزى ما ھەدىسكە ئاساسەن بۇمۇچۇ دۇرۇسچۇ ئەمەس. ھازىر ئەمدى بۇ گەپنى دېسە، بىر غەلىتە ئاڭلىنىدۇ ھازىر دۇنيانىڭ ئۆزىدە. تېخى نامازمۇ ئوقۇمايدۇ بۇلار تېخى نېمە. ۋە بەردى پەيغەمبەر ئەلەيھىسسالام قايتتى ئەتىگەنلىك نامازدىن. ئۇ بىر زاماندا تۇردى بىزنىڭ بىرىمىز ئۆزىنىڭكى يېنىدىكى ئادەمنى. ۋە ئوقۇيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام 60 ئايەتتىن 100 ئايەتكىچە ئوقۇيتتى. دەپ، مېنى نېمە قىلدى؟ ئەبۇ بەرزە مۇشتاقچۇ دېدى. ئانداق بولغاندىكىن، مەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، خۇپتەن نامىزىدىن كېيىن قۇرۇق پاراڭلىشىپ مۇشتاق تۇرۇشنىڭ ئۆزى نېمە ئىكەن؟ ئۇ مەكرۇھ ئىكەن. ئوبدانچۇ ئەمەسكەن. ئانداق بولغاندىكىن، ئەمما پايدىلىق نەرسە بولغان بولسا، ئۇ چاغدا بولىدۇ، تۆۋەندە كېلىدۇ ئەمدى. پايدىسىز، مەسىلەن، ھازىر جىق بولۇپ كەتتىغۇ زادى، ھەممە ئىشنىڭكى نېمىسى ھازىر دۇنيا ھازىر نېمە قىلىپ، تەتۈرگە مېڭىپ، پۈتۈن ئىشنىڭكى ئاساسىي، ھەممىنى شۇ كەچ تەرەپتە ئورۇنلاشتۇرغان بولۇپ كەتتى. ئەتىگەندە يوق. ئەسلى بىزنىڭ دىنىمىزدا ئىشنىڭكى ئاساسىنى قا ۋاقىتتا قىلىش كېرەك، ئەتىگەندە قوپۇپ قىلىش كېرەك. ئەتىگەندە قوپۇپ قىلىپ، مانا ئاللا تائالا ھەر بىر مەخلۇقات نەرسىنىڭكى ئۆزىنىڭكى مانا ئەتىگەندە نېمىسىنى، مانا رىزقىنى چاچىدۇ دەپ بار. چاچىدۇ بولغاندىكىن شۇ ئەتىگەندە بىز ئاشۇنىڭغا كىم بالدۇر نېمە قىلغان بولسا، شۇنىڭ ئۈچۈن چۈشىدىغان گەپ. شۇ ئېرىشىدىغان گەپ. ئۇنىڭ ئۈچۈن بۇنىڭ جىقچۇ پايدىسى بارتى. لېكىن يەنى شۇ ئىشلەيدىغان ئادەم ئاشۇنداق قىلىدۇ، يەنى شۇنداق بولسىمۇ بەزى ئادەملەر، مانا ھازىر كۆرۈۋاتىمىز، ھازىر شەھەر، ھازىر تەرەققىياتنىڭكى بىر نەتىجىسى شۇ، مۇشۇنى كەلتۈرۈپ چىقىرىۋاتىدۇ. ھەممە ئادەم كەچتە. شەيتانلارمۇ ھەممە تەرەپتىن ئۇۋىسىدىن چىقىپ، پۈتۈن ئوبدان دەپ قارىلىۋاتقان ئازدۇرۇش ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل پىت-پاساتقا تاشلايدىغان نەرسىنىڭ ئۆزىنى مانا مۇشۇ ۋاقىتتا قىلىۋاتىدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن ئۇ ئادەمگە نېمە يوق؟ نامازنىڭ زادى يوق. ئەمدى ناماز ئەسلى يوق. ئەمدى بۇ ئادەمگە ناماز ئوقۇش ئەسلى پەرزتى. بۇ يوق. ناماز ئوقۇيمەن دېگەن ئادەملەرگە، ئۇنداق سۇس قارايدىغان ئادەملەرگە ئاندىن كېيىن ئەتىسى ناماز ئوقۇيالمايۋاتقان. كۈن چىقىپ بارغان، كەچ شۇنداق ئۇزاق تۇرسىمۇ. يا مەسچىتكە چىقمىغان، مۇشۇنداق بۇزۇق، پاسات، مانا مۇشۇنداق ئىشلار ئەۋج ئېلىپ كېتىپ بارغان. بۇ ئومۇميۈزلۈك ھازىر دۇنيادا بۇ ئەۋج ئېلىپ كەتتى. بولۇپمۇ، مانا ئىسلامىي دۆلەتلەر دەۋاتقان ئاشۇ يەردىكى مۇسۇلمانلارنىڭ ھالى مۇشۇ ھالەتكە چۈشۈپ قالدى ئەمدى. قانداق قىلىدۇ؟ ئاخشىمى ياتمايدۇ. ئەتىسى قوپۇپ 10، 11، 12گىچە ياتىدىغان گەپ. ھەتتاكى 1، 2 بولۇپ كېتىدۇ. شۇ چاغدا قوپۇپ، ئاندىن كېيىن بۇ ئادەمنى ناشتا قىلغان گەپ. مۇشۇنداق قىلسا، بىزنىڭ ئىشىمىز نەگە بارماقچى ئەمدى؟ يا بىزنىڭ ئەخلاقىمىز تۈزەلمىگەن، ياكى بىز شۇ ئىشنى قىلمىغان، يا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاشۇ ھەدىسىگە ئاساسەن ھەممە شۇ ئەتىگەندە بولسا ئۇنى قىلمىغان. شۇ ئۇلار ئاندىن كېيىن بۇ بىچارە ئادەمنىڭ ئىشى ئوڭىغا كەلمىگەن. ئۇ ئىش قىلسا بۇ ئىش بولغان، بۇ ئىش بولسا ئىش بولغان. شۇ ئۇلار بىچارە تېخىمۇ ئۆتكەن. مۇشۇنداق كۈنلەرگە شۇ كىرىپ قېلىۋاتىمىز. نېمىشقا؟ مانا مۇشۇنداق سۈننەتكە ئەمەل قىلمىغانلىقتىن. باب السمر في الفقه والخير بعد العشاء. مانا بۇ گەپلىشىشنىڭكى بابىدۇر. فىقھى ھەققىدە ۋە ياخشى ئىش ھەققىدە خۇپتەندىن كېيىن. مانا خۇپتەندىن كېيىن مانا پەقىھ بولىمەن، يا بىر نەرسە چۈشىنىمەن، ئۇقىمەن، يا بىلىمەن، ئۆگىنىمەن، يا ئۆگىتىمەن دەپ مۇشۇنداق قىلغان بولسا، مانا ياخشى ئىش، يەنى مۇسۇلمانلارنىڭكى ئومۇمىي مەنپەئەتى، مەسىلەن، جامائەتنىڭكى، ۋەتىنىمىزنىڭكى، خەلقىمىزنىڭكى قانداق قىلىمىز دەپ داۋا ۋە ھاكازا ئىش بولغان بولسا، دەيلى ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە. مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ياخشى ئىش. مانا بۇ ياخشى ئىشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ دۇرۇس. ئۇ چاغدا مەكرۇھچۇ ئەمەس. خۇپتەن ئوقۇپ بولغاندىن كېيىن مۇنداق بىر گەپنىچۇ قىلىشنىڭكى ئۆزى. ئەمدى ئۇ يەردە ئىمام بۇخارىي فىقھىي دېدى. چۈنكى مۇشۇ مەلۇماتنىڭ ئىچىدىن، ئەمدى ئىلىممۇ ياخشى، ئىلىمنىڭ ئالدىغا ئۆتىدىغىنى يوق. ئۇنىڭدىن ئەڭ مۇھىم ياخشى بولغان نېمە؟ فىقھى. چۈنكى بۇ فىقھى مەسىلىنىڭكى ئۆزىدە بىر نەرسىنىڭكى ئۆزىنى ماھىيەتتە چۈشىنىش، ئەقىل تەپەككۇرنى ئىشلىتىش ئارقىلىق ۋۇجۇدقا كېلىدىغان نەرسە. بۇ ئاساس ئىلىمدىمۇ شۇنى مەقسەت قىلىنىدۇ. ئەمدى بۇ ئىلىمنىڭ ئۆزى بىلدىم دەپ ئۇنداق بىر ئىش بولمىسا، ئۇ چاغ جاھىل، نادانلىقتىن ھېچقانداق نېمە يوق، پەرقى يوق. ئۇنداق بولغاندىكىن بۇنداق بىر ئىشلارنىڭ ئۆزى، مانا سۈننەت ئاشۇنداق مۇھىم ئىشنى، ئوبدان ئىشنى تاشلاپ قويۇپ، بۇنداق قىلغان ۋاقتىمىزدا ئەڭ مۇھىم بولغان بۇ ئىش شۇ، بۇ زۆرۈر. بۇ زۆرۈر بولغاندىكىن مۇشۇنداق قىلىش نېمە دۇرۇس. ئەمدى بۇ يەردە خەير، بۇ يەردە يەنە كەلتۈرۈشنىڭ ئۆزى، بولمىسا خەيرنىڭ ئىچىدە پىقھىمۇ بار. بۇ يەردە پىقھىنى باشقا كەلتۈرۈشنىڭ ئۆزى، بۇ خەيرنىڭ ئىچىدىكى دېيىشىدىغان، سۆزلىشىدىغان بىر ئادەمگە نىسبەتەن، بىر مۆمىن مۇسۇلمان ئەر-ئايالغا نىسبەتەن ئەڭ مۇھىم بولغىنى چۈشىنىش ۋە تەپەككۇر قىلىشتىن ئىبارەت بولغان بۇ ئىش بەك ياخشى، دەپ، مانا مۇشۇ گەپنى دېيىشسە، ئاندىن كېيىن مەكرۇھچۇ بولمايدۇ، دەپ، ما گەپنى مۇقەددىمىدە ئىمام بۇخارىي ئىشارەت قىلىۋاتىدۇ. يەنى بىر ئوقۇشىڭىز، بىلىشىڭىز بىر گەپ. لېكىن بۇنى چۈشىنىشىڭىز ئەڭ ياخشى ئىش. چۈنكى ھازىر بىر نەرسە بىلىدىغان ئادەمنى جىقىپ كەتتى. ھەر قانداق ئۇششاق-چۈششەك ئىلىملار. مانا بۇنىڭدا مانا يېزىپ، ئاۋازى دەپ، سۈرەتلىك دەپ، ھەتتاكى بۇ جىقىپ كېتىدىكەن، يېرىم سائەتتىن جىقىپ كەتسە بولمايدۇ، 1 سائەت بولۇپ كەتسە بولمايدىكەن، خەق كۆرمەيدىكەن دەپ. بۇنى 10، 15 مىنۇت يا 7-8 مىنۇت ئەچىقىپ، بۇ ئىلىمنىڭكى ئۆزى تېخىمۇ كىچىكلەپ، تېخىمۇ مانا پارچىلىنىپ، ئەسلى ئىلىم دېگەن بىر چېتىق بولغاندىن كېيىن، چۈشىنىشنىڭكى ئاساس مەنبەيى نېمە قىلىش؟ ھەممىگە ئالاقىدار بولغان نەرسە كەڭرى دېيىش ئارقىلىق ئاندىن كېيىن چۈشىنىش ۋۇجۇدقا چىقىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھازىر قاراپ باقايلى، ھەر مەزمۇندا 7-8 مىنۇت، 10 مىنۇت ياكى 5-6 مىنۇت دېگەن ئىلىم ناھايىتى جىق. لېكىن ئىلىم جىق بولغان بىلەن بۇ ئادەمنىڭ يەنە بىرسى، مانا، ئۇ نېمە، ئۇ بىر جاھىل. شۇنداق ئىلىمنىڭ ئۆزى ئاۋۇپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ، يەنە ئادەملەرگە قاراپ باقساق، ھەممىسى جاھىل، نادان، مۇشۇنداق پاسىق ئىشلارنى قىلغاننى كۆرۈۋاتىمىز. نېمە ئۈچۈن؟ بۇ بىلىش بىلەن ئىش بولمايدۇ. بىلىشنىڭكى ئاساس نېمىسى؟ چۈشىنىش. بۇنىڭ ئۈچۈن بىلىش. چۈنكى ئىنساندا ئاللا تائالا مانا بىلىدىغان، چۈشىنىدىغان، تەپەككۇر قىلىدىغان، ئاق-قارىنى پەرقلەيدىغان بىر ئەقىل بار. بۇنى نېمە قىلدى؟ ئۇنى ياراتتى. ياراتقاندىن كېيىن بىز قوي كالىدەك قۇلىقىمىز ئاڭلىدى، كۆزۈم كۆرمىدى، نېمە دەپ ئاشۇنداق ماڭساق، ئۇقتۇم مەن مۇشۇ بىر نەرسە دەپ. ئۇ چاغدا بۇ ئەڭ چوڭ ئاللا تائالا بىزگە بەرگەن نېمەتتىن ئىبارەت بولغان ئەقىلگە ھاقارەت قىلغان بولىمىز. يەنى مېنىڭ كۆزۈمنى، يەنى كۆزنىڭ ئۆزىنى ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم يېتىپ قويۇپ، مەن بىر نەرسە كۆرمىدىم دەپ ئاشۇنداق ۋارقىراشنىڭ ئۆزىگە ئوخشاشتۇ، بۇ ئوخشاش بولغان بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئەڭ مۇھىم بولغان نەرسە تەپەككۇر. ئەڭ مۇھىم بولغان نەرسە نېمە قىلىش؟ ئەقىلنى ئىشلىتىش ۋە چۈشىنىش مەسىلىسى مۇھىم. چۈشەنگەن ۋاقىتنىڭ ئۆزى توغرا چۈشىنىش ئۇسۇلى بىلەن، مانا ئۇنىڭكى ئۇسۇلى بار. ھەر نەرسىنىڭ ئۇسۇلى بولىدۇ. مېنىڭ كاللام بار، مېنى ئىشلىدى دەپ ئۇنداق خاتا نەرسىنى ئۇنىڭ مۇقەددىمىنى تۈزەش ئارقىلىق، ۋەھمىي قۇۋۋەتنى قىلىش ئارقىلىق چۈشەنچە خاتا چىقىدۇ. چۈشىنىدىغان نېسى بار، ئۇسۇلى بار. ئۇ ئۇسۇلنىڭ ئۆزى نېمە؟ مەنتىق ئىلمى دەيدۇ، يەنى پەلسەپە، مەنتىق ئىلمى. مانا مۇشۇنداق توغرا تەھلىل قىلىش، توغرا چۈشىنىش، توغرا نەتىجە چىقىرىش ئۈچۈن مۇشۇنداق بىر پەنگە ئېھتىياجى بار. مانا ھازىر قاراپ باقساق، ئىلىم دېگەن ناھايىتى ئاۋۇپ كەتتى، جىقىپ كەتتى، ماشائاللا. لېكىن خەقلەر جاھىل. ئوپئوچۇق ھەقىقەت تۇرسا، ئۇنىڭكى خاتا بىر ياكى شەخسىيەتچى، يا مەنمەنچىلىك، ياكى رىياكارلىقتىن ئىبارەت، يا ئۆچمەنلىكتىن ئىبارەت بولغان مۇشۇ ھەقىقەتكە كەلمەيدۇ ئىنسانلار. ئەمما بىلىدۇ، لېكىن چۈشەنمەيدۇ. چۈشەنمەيدۇ دېسە، ئۇ شۇ ئادەمنى بىلەن گەپ قىلىدۇ ئەمدى. مۇشۇنداق بىر جاھىل. قاراپ باقساق، بىزنىڭكى قەلبىمىز، بىزنىڭكى نىيىتىمىز، بىزنىڭكى روھىي مەنىۋىيىتىمىز، شۇنىڭدەك بىزنىڭكى نىشانىمىز ھەممىسى نېمە؟ پارچىمۇپارچە. پارچىمۇپارچە، بۆلەك-بۆلەك، تەقسىم-تەقسىم، قۇمدەك بولۇپ كەتتۇق. بۇنداق بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە بىزنىڭكى مۇستەقىللىق بولىدۇ دەيدىغان نېمىمىز ناھايىتى بەك يىراق. ئومۇمىي خەلق بولىدىغان بىر ئىشقا بىرلىشەلمەي، ھەر ئادەم ئۆزىنىڭ خاھىشى بويىچە مۇشۇنداق ئىش قىلىۋاتقانلارنى شۇ كۆرۈۋاتىمىز. شۇ بىر ئادەملەر، قالغان مىللەتلەرنىڭ ئۆزى دۆلەت قۇرۇۋاتقان ئادەملەر ئۆزى قانداق قىلغان؟ بىر پۈتۈن بىر مىللەت بولغان. شۇ ئارقىلىق ئاندىكى بۇلۇم مۇستەقىل بولغان. بىزچۇ پارچىمۇپارچە بولۇپ كەتتۇق. باشقا گەپ چىقىپ كەتتى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇللا ئىبن سەبباھ، دېدى ئابدۇللا. ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئەبۇ ئەلى ھەنەپى، دېدى ئۇ ئەبۇ ئەلى. ھەدىس بايان قىلىپ بىزگە قۇررەت ئىبن خالىد، دېدى ئۇ قۇررە. كۈتتۇق بىز ھەسەن رازىياللاھۇ تائالا ئەنھۇنى. يەنى ھەسەن، ھەسەن ئىبن ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇنى بىز كۈتتۇق دەيدۇ. ئەمدى بۇ بەلكىم كۇفىدە بولغان مەسىلە ئوخشايدۇ. شۇڭا كېچىكىپ قالدى ھەسەن بەسرى، ھەسەن ئىبن ئەلى، ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى چوڭ ئوغلى ئەمدى. بىزگىچۇ نېمە قىلىپ قالدى؟ كېچىكىپ قالدى. راسە يەرىسى تەخىر قىلدى دېگەن گەپ. ھەتتاكى يېقىن بولدۇق بىز. شۇ ھەسەن بەسرى رەھمەتۇللا، ھەسەن ئىبن ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مانا تۇرۇشنىڭكى ۋاقتىغا يېقىنلاشتۇق. ئەمدى بىز كېچىكىۋەردى، كېچىكىۋەردى. ھەسەن ئىبن ئەلى رازىياللاھۇ تائالا كېلىدىغان بىر ۋاقتى باركەن، ۋەدە بەرگەن، پالان ۋاقىتتا كېلىمەن دەپ، ھەم ئادىتى ئىكەن. ئادەتتە بولغاندىن كېيىن قاراپ باقساق كېچىكىپ قالدى. قاراپ باقساق، مانا بۇ تېخى ئاشۇ يەرگە كېلىپ، ھەسەن رەھمەتۇللا رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى قوپىدىغان بىر ۋاقتى كېلىپ كەپتۇ ئەمدى. كېپىپ، ئىشىنى تۈگىتىپ قىلىدىغان بىر ئادىتى باركەن، شۇ يەرگە كېلىپ كەپتۇ ئەمدى. شۇ ۋاقىتقىچە كېلىن بولدۇق، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇڭا يېقىنلاشتۇق. ئەگەر كېلىپ قالغان بولسا مۇشۇنداق بولدى دەپ. شۇڭا شۇنداق تۇرساق، كەلدى دەيدۇ. ھەسەن ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نەۋرىسى ئەنە. شۇنىڭ بىلەن دېدى، ھەسەن بەسرى ئۆزىنىڭكى نېمە؟ ھەسەن ئىبن ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزىنىڭكى شۇ كېچىكىپ قالغانلىق، مانا ئۆزرىسىنى بايان قىلدى. قىچىدى بىزنى، بىزنىڭ قوشۇنىمىزگە مۇشۇلا قىچىدى. مەن مۇشۇلا قىچىرىپ، ئاشۇ ماڭىمەن دەپ تۇرغان ۋاقىتتا قالسا ۋەدە قىلغان يەرگە مۇشۇلا قىچىرىپ قالدى، شۇڭا كېتىپ قالدى. شۇڭا كېچىكىپ قالدىم دەپتۇ. ئاندىن دېدى، بۇ كىم؟ قۇررەتۇ ئەين. دېدى ئەنەس، بىز كۈتكەن ئىدۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى بىر كېچىسى. ئەمدى نەزەرە دېگەن ئەسلى قاراش، مەنىۋى كۆز بىلەن قاراش دېگەن گەپ. بۇ ئەسلىدە نەزەرەنىڭكى يەنە بىر مەنىسى تەپەككۇر قىلىش، يەنى كۈتۈش دېگەن مەنىدىمۇ كېلىدۇ. يەنە بىر نەزەر، نەزەرىي ئەھۋال دەيدۇ، ئەمدى تەپەككۇر مەنىدىمۇ كېلىدۇ. بۇ يەردە ئىنتەزەرنا دېگەن مەنىدە. پەيغەمبەر ئەلەيھىسسالامنى بىر كېچە كۈتتۇق. ئەمدى ھەسەن نېمە؟ ھەسەن ئەلى مۇنداق كېچىكىپ كەپتۇ، ئۇنداق بولغاندا بىز كېچىكىپ قالساق ھېچقانداق ئەمەس. نېمىشقا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق بولغان دەيدۇ. ھەتتاكى بولدى كېچىنىڭكى يېرىمى بولدى. كېچە پەيغەمبەر ئەلەيھىسسالام كۈتۈپ، كۈتۈپ كېچىنىڭ يېرىمى بولدىكى، يېتىدۇ شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ كېچىنىڭ يېرىمىگە. يەبلۇغۇ دېگەن گەپ، شەترۇل لەيلى دېگەننىڭ نېمىسى؟ بايانى. يەنى كېچىنىڭكى يېرىمى بولدى دېگەن گەپ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام كېچىنىڭ يېرىمىگە يېتىدۇ دەيدۇ. مۇشۇنداقچۇ بولدى. بىز كېچىكىۋەردى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلدى، كېلىپ دېدىكى، بىز ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىز ئۈچۈن ناماز ئۈچۈن ئوقۇپ بەردى. خۇپتان ئوقۇدى دەيدۇ. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام خۇتبە ئوقۇدى بىزگە. خۇتبە ئوقۇپ دېدىكى، ئاگاھ بولۇڭلار، جەزمەن ئادەملەر جەزمەن ناماز ئوقۇپ بولدى، ئاندىن كېيىن ئۇخلاپ بولدى. ئەمما سىلەر قېلىپ قالدىڭلار. جەزمەن سىلەر ھەمىشە بولدۇڭلار، نامازنىڭ ئىچىدە بولدۇڭلار، مادامىكى كۈتكەن بولساڭ نامازنىڭ ئىچىدە. مانا ما خۇپتەن ناماز ئوقۇشۇپ بولغاندا مېنى ساقلاپ مۇشۇنداق قىلدىڭلار. شۇ ناماز ساقلىغان بولساڭلار، يەنە نامازنىڭ ئىچىدە تۇردى دەپ مانا ئاللا مۇشۇنداق ھېسابلاپ سىزگە ئەجىرچۇ بېرىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. ئاندىن بولغاندىن كېيىن بىز ھەسەن ئىبن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى كۈتسەك، ئۇ چاغىمىزدا نامازنى دەپ كۈتتۇق. كۈتكەن بولغاندىن كېيىن ئۇ چاغىمىزدا يەنە بىز نېمە بولدۇق؟ ئۇ چاغىمىزدا مانا ساۋاب ئىشنى ئالدۇق. ئۇنداقچۇ بولۇپ كەتمىسەكمۇ بولىدۇ دەپ، مانا بۇ كىم؟ ئەنەس رەزىياللاھۇ تائالا قالغانلار ئاشتاقچۇ دەپتۇ. دېگەن بولغاندىن كېيىن، دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنى مۇھىم بىر ئىش بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى باشقا رىۋايەتتە بار، شۇ ئىشنىڭكى سەۋەبىدىن ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ خۇپتەننى بولۇپ كەتسىمۇ، ئاشۇنداق يېرىم بولۇپ كەتسە چىقمىغان. يەنى دېمەك، ئاشۇنداق چىقماشنىڭ ئۆزىدە يەنى ئۈممەتنىڭ ئىشى ۋە ھاكازا ئىش دەپ مۇشۇنداق شۇ مەشغۇل بولغانتى. يەنى دېمەك، مۇشۇنداق ياخشى ئىش، ئومۇمىي مۇسۇلمانلارنىڭ مەنپەئەتى دېگەندەك ئىلىم ئوقۇش، ئۆگىنىش ۋە پىقھىي بولۇش، يەنى پەقىھ بولۇش، چۈشىنىش دېگەندەك مۇنداق بىر ياخشى ئىشنىڭكى ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى، مۇنداق بىر كېچىكىپ قالسا نېمە بولىدىكەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە دۇرۇسچۇ بولىدىكەن. دېدى ھەسەن ۋە ھەسەن بەسرى ماۋۇ. ۋە جەزمەن بىر قەۋم مانا ھەمىشە بولاتتى. بۇ يەردە ئەمدى بىز ئەمدى كۈتتۇق بىز ھەسەننى دېدۇق، دېدى. دېگەن ۋاقىت ئۆزىدە بىز ئەلى رەزىياللاھۇ تائالانىڭ ئوغلى ھەسەن، ئەلى ئىبن ئەلى دېدۇق. ئەمدى قارىغان چاغدا ھەسەن بەسرى ئوخشايدۇ بۇ ئەمدى. ئەمما نېمىسى. ھەسەن بەسرى كاتتا ئالىم ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەسەن بەسرى. دېدى ھەسەن بەسرى، جەزمەن بىر قەۋم ھەمىشە بولىدۇ ياخشىلىقتا، مادامىكى كۈتسە ئۇلار ياخشىلىقنى كۈتسە. مانا ئۇلار ياخشىلىقنى كۈتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ياخشىلىقنىڭ ئىچىدىچۇ بولىدۇ. بۇ ناھايىتى ھېكمەتلىك گەپ. سىز ياخشى ئىشنى كۈتسىڭىز، بىلسىڭىز، چۈشىنىپ، ئاشتاق ئۇنى ساقلىسىڭىز، ئاندىن كېيىن ساقلىغان ھەرىكەت قىل دېگەن گەپ، بۇنى بىلدى چۈشتى ھەرىكەت قىل دېگەن گەپ. بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ياخشى ئىشچۇ بولىدۇ. ئاندىن ئاندىن كېيىن نامازنىڭكى ئوقۇيمەن دەپ ساقلاپ تۇرۇپتۇ، بۇ ياخشى ئىش. ئۇ ھەممىسى نېمە؟ ياخشى ئىش بولدى يەنى. دېدى قۇررە، ئۇ بولسا ئەنەسنىڭكى ھەدىسىدىندۇر. پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلغان ھەدىسنىڭكى ھەدىسىدىندۇر دەپ قۇررە. مانا قۇررەتۇل خالىد، مانا ۋە ئىننەل قەۋمە لا يەزالۇنە بىخەيرىن مەنتەزەرۇل خەيرە دېگەن گەپنىڭ ئۆزى بۇ ھەدىستۇر، پەيغەمبەر ئەلەيھىسسالام سۆزى بۇ، ھەسەننىڭ ئەمەس دەپتۇ. چۈنكى ھەسەن بەسرى رەھىمەھۇللا، مۇشۇنداق كۆپ ۋاقىتنىڭ ئۆزىدە ھەدىسنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى دەيدىكەن. چۈنكى ھەسەن بەسرى رەھمەتۇللا پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرمىگەن. بۇ ھەسەن بەسرى ساھابىنى كۆرگەن. ئۇنداق بولغاندا مۇرسەل ھەدىسنى جىق دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە ئەبۇل يامان، دېدى ئەبۇل يامان، خەۋەر بەردى بىزگە شۇئەيب، شۇئەيب بولسا زۆھرىدىن، دېدى زۆھرى. ھەدىس بايان قىلدى سالىم ئىبن ئابدۇللا ئىبن ئۆمەر ۋە ئەبۇ بەكر ئەبى ھەسىمە. شۇنداق دەپ جەزمەن ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى، ناماز ئوقۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خۇپتەن نامىزىنى ئۆزىنىڭكى ھاياتىنىڭ ئاخىرىدا. يەنى ئۆزىنىڭ ھاياتىنىڭ ئاخىرىدا بىز بىلەن نامازنىچۇ مەسچىتتە ئوقۇدى. ئۇ ۋاقىتتاكى سالام بېرىۋىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، تۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام، تۇرۇپ دېدىكى، ئەرەئەيتەكۇم لەيلەتەكۇم ھازىھى دېدى. خەۋەر بېرىڭ سىلەر ماڭا، سىلىنىڭكى كېچىڭنىڭكى مۇشۇ ئىدى. سىلىنىڭكى مۇشۇ كېچىڭنى ماڭا نېمە قىلىڭلار؟ ماڭىچۇ خەۋەر بېرىڭلار. يەنى بىلىڭلار. بىلىپ بۇنىڭكى قانداق ئىكەنلىكىنى نېمە قىلىڭلار؟ بۇ چاغنىڭ ئۆزىدە ساقلىۋېلىڭلار. ناھايىتى مۇھىم بىر ۋەقە بولىدۇ، دېدى. ما يەردە ئەمدى ئەرەئەيتەكۇم. ئە دېگەن ھەرپ ئىستىپھام. رەئەيتە دېگەن نېمە؟ كۆردۈڭ سەن دېگەن گەپ. كۇم دېگەن نېمە؟ سىز دېگەن گەپ بولدى. ئەسلىدە ئەرەئەيتەكە دېسە بولاتتى. بۇنداق دېمەي، بۇ ھېلىقى بىز يۇقىرىدا دەپ ئۆتۈلدى ئەنە. بۇ ئەرەئەيتەكە دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ ئەرەبلەردە ئىسىم مەبنىي بولۇپ، ئۇنىڭكى ھېلىقى جەمئىيسى، مەيلى مۇئەننەس، مۇزەككەر يا تەسنىيە بولسۇن، ئەرەئەيتەكە دەپلا كېلىدىكەن، ئۆزگەرمەيدىغان. بۇ نېمە دېگەن گەپ بولىدىكەن؟ بۇ ئە دېگەن ئىستىپھام، ئايا كۆردۈڭمۇ سەن سىزلەرنى دېگەن گەپ بولىدۇ. بۇنداق مەنە ئېيتمايمىز. بۇ يەردە ئەرەئەيتەكۇم، ئەرەئەيتۇكۇم ياكى ئەرەئەيتەكۇم دەپ كېلىدۇ. بۇ نېمە دېگەن گەپ؟ ئەلىمۇنى، يا، ئەخبىرۇنى دېگەن مەنىدە بولىدۇ. چۈنكى بىر ئادەم بىر نەرسە كۆرگەن ۋاقىت ئۆزىدە نېمە بېرىدۇ؟ ئۇنىڭدىن خەۋەر بېرىش كېرەك. ئۇ كۆرگەن ۋاقتىدا، ۋاي، مۇنداق بولدى، ئۇنداق بولدى دەپ. شۇڭا بۇ يەردە مەلزۇمنى زىكىر قىلىپ لازىمنى ئىرادە قىلغان، يەنى خەۋەر بېرىڭلار دېگەن مەنىدىچۇ نېمە قىلىمىز؟ بۇ يەردە ئىرادىچۇ قىلىمىز. يەنى بۇ يەردە سىلىنىڭكى ما كېچىڭنىڭكى ئۆزىنى ماڭا خەۋەر بېرىڭ. قانداق كېچە بۇ؟ ئۇنداق بولغاندىكىن ناھايىتى مۇھىم كېچە، ئۇنداق بولغان بۇنىڭكى جازاسى بولغان. بۇ مۇھىم بىر كېچىنىڭكى ئۆزىنى ماڭا خەۋەر بېرىڭلىكى، بۇنى بىلىڭلىكى، بۇ كېچىنىڭكى ئۆزى قانداق بولغان سىز ئېسىڭ ساقلاپ قالسۇن. ساقلىۋېلىڭلار. قانداق دېسە، چۈنكى 100 يىلنىڭكى بېشى، مانا، يۇقىرىدىن ئۆتۈپ كەتتى. مەن 100 يىلنىڭ بېشى دەيدۇ، ما، ھازىرقى ما كېچە. پەيغەمبەر ئەلەيھىسسالام ھاياتىنىڭ ئاخىرى دېگەن گەپكەن. مۇشۇ 100 يىلنىڭ بېشى مۇشۇ. قېپ قالمايدۇ. ئانداق بىر كىشىگە شۇ كىشى بۈگۈنكى كۈندە زېمىننىڭ ئۈستىدە ھېچقانداق بىر كىشى قېپ قالمايدۇ ھازىر مانا. مۇشۇ 100 يىلنىڭ ئىچىدە بۈگۈندىن باشلىنىدۇ. باشلىنىپ، 100 يىلغىچە بولغان ھازىر ياشاۋاتقان ھېچقانداق بىر ئادەم ھازىرچۇ قالمايدۇ. تۈگەپ كېتىدۇ. دېدى. شۇنىڭ بىلەن، تەۋەھھۇم قىلدى ئادەملەر. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۆزى ھەققىدە نېمە قىلدى؟ ۋەھمى قىلىشىپ قالدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ما گېپىنىڭكى ئۆزىنى، ۋەھمى دېگەن نېمە؟ ۋەھمى تەۋەھھەمە دېگەن مەنىدە. ۋەھمى قۇۋۋەت دېگەن بىر قۇۋۋەت بار. ئۇ قۇۋۋەت ئىنساننىڭكى روھىدا قانداقكى بىر ئادەمنىڭكى بەش دانە سەزگۈ ئەزاسى بولغاندەك، مانا ئادەمنىڭكى مەنىۋىيىتى، روھىي دۇنياسى بەش خىل سەزگۈ ئەزا بولىدۇ. مانا قۇۋۋەت ھاپىزە، قۇۋۋەتى باسىرە، قۇۋۋەتى ئاقىلە، ۋەھمىي قۇۋۋەت، خىيالىي قۇۋۋەت دەيدىغان مۇشۇنداق بىر خىل نەرسىچۇ بار، بەش خىل نەرسە، قانداق بەش ئەزا بولغاندەك. بۇنىڭ ئىچىدە ۋەھمىي قۇۋۋەت دەيدىغان بىر قۇۋۋەت بار. ئۇنىڭكى ئەڭ يۇقىرى نېمە ئۇ؟ ئۇ ئەقلىي قۇۋۋەت. ئەقلىي قۇۋۋەت بۇنىڭكى ئەڭ يۇقىرى بولۇپ، بۇ رەسمىي بىر نەرسىنى توغرا ۋە ئۇنى خاتانى بەلگىلەيدىغان بىر قۇۋۋەت. ئەمما ئۇنىڭكى ئالدىدىكى ۋەھمىي قۇۋۋەت بار. بۇ ئەقلىي قۇۋۋەتنىڭ ئۆزى ئومۇمىي نەرسىنىڭكى ئۆزىنى، بۇ قۇۋۋەتنىڭكى ئۆزى بۇنى مۇلاھىزە قىلىپ، ئۇنى تەكشۈرۈپ، ئۇنى بىتەرەپ قىلىدىغان خۇسۇسىيىتى ئىگە. قۇۋۋەت ئەقلىينىڭكى، تەپەككۇر قىلىدىغان. ئەمما قۇۋۋەت ۋەھمىيچۇ؟ قۇۋۋەت ۋەھمىي دېگەن بىر قۇۋۋەت بار. بۇ كۆزى بىلەن كۆرگەن، قۇلاقنى ئاڭلىغانلىقى شۇنىڭغا، يەنى جۈزئىي ئىشلارنىڭكى ئۆزىگە بۇنىڭغا ئىشلىتىپ قالىدىغان. ئۇنى كۆزۈم كۆردى دەپ دىڭ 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 قىلىپ، ۋاي قۇلىقىم قىلدى دەپ، ئەقىل ئىشلىتىپ بولغۇچە، ئاياغ بېرىپ تەپەككۇر قىلىپ بولغۇچە بۇنى قىلىدىغان بۇ ئىشلار بار. شۇڭا بۇ ۋەھمىي قۇۋۋەت كىمدە جىق بولىدۇ؟ كىچىك بالىلاردا، مانا ئاياللاردا جىق بولىدۇ دەپ بار. مانا بۇلاردا نېمە بولىدۇ؟ مەسىلەن، ۋاي جىن بارمىش، ۋاي ئانداق تاراق-تۇرۇق قىلىپ قويسا، ئىشتە قورقۇشنىڭ ئۆزى بۇ ۋەھمىي قۇۋۋەتتىن ئىبارەت بولغان نەرسىنىڭ كۈچلۈك بولۇشى. بۇ نېمە ۋەھمىي قۇۋۋەت؟ ئەنە شۇنىڭ بىلەن تەۋەھھۇم قىلىپ قالدى ئىنسانلارنىڭكى ئۆزى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۆزىدىن نېمە قىلىپ قالدى؟ خاتا. ۋەھمىي قۇۋۋەت ئاڭلاپلا ئىشتىك ئالدىراڭلىق قىلىپ قالدى. ئانداق بىر نېمىسىدىكى سۆزلىشىشلەر ما ھەدىس ھەققىدە. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مۇشۇ ھەدىس ھەققىدە سۆزلىگەن نېمىسى تەۋەھھۇم قىلىپ، ئالدىراڭچىلىق قىلىپ، ۋەھمىي قۇۋۋىتىنى ئىشلىتىپلا، ۋاي پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دەپتۇ، ۋاي 100 يىل مۇنداق دەپتۇ، مۇنداق دەپتۇ، شۇ دەپ قالدى. مانا 100 يىل ھەققىدە ما ھەدىستىن گەپ شۇ ئەمەس، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. نېمە دېدى؟ بۇ يەردە دېمەكچى بولغىنى شۇ. ئەسلى مەقسىتى ما دېمەكچى. قېپ قالمايدۇ، ئانداق بىر كىشىكى، ئۇ كىشى بۈگۈنكى كۈن ئىدى. زېمىننىڭ يۈزىدىچۇ قېپ قالمايدۇ. زېمىننىڭكى يۈزىدىكى ھازىرقى كىشى 100 يىلنىڭ ئىچىدىچۇ قالمايدۇ دېگەن گەپ ئەس پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بۇ. ئىرادە قىلىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپلەر شۇنىڭكى جەزمەن. بۇ 100 يىل مانا يوق قىلىۋاتىدۇ، قىرىۋاتىدۇ شۇ ئەسىرنى، سۇندۇرۇۋاتىدۇ. يەنى شۇ ئەسىرنى سۇندۇرۇۋاتىدىكەن، شۇ ئەسىردە ياشىغان ئىنسانلارنى، مانا ھازىر بار ئىنسانلارنىڭ ئۆزىنى ھەممىنى يوقىتىپ، ئۆلتۈرۈپ، تۈگەپ كېتىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسلى بۇنى ئىرادە قىلغان. ئىرادە قىلسا، بۇ ئىنسانلارنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ما گەپنى ئۇقۇپ بولالماي، ھېلى ئانداق بولىدۇ، ھېلى مانداق بولىدۇ دەپ، ھەر خىل مۇشۇنداق ۋەھمىي قۇۋۋەت ئىشلىتىش ئارقىلىق مۇشۇنداقچۇ بولۇپ قالغانتى، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى مۇشۇ گەپنى دېيىشتە پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا ئۆزىنىڭكى ھاياتىنىڭ ئەڭ ئاخىرىدا خۇپتەن ئوقۇپ بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام قوپۇپ، مانا خۇتبە ئوقۇپ مۇشۇ دەپتۇ. يەنى دېمەك، مۇشۇنداق چۈشىنىشكە مۇھىم، ئاشۇنداق تەپەككۇر قىلىدىغان، ئۇنىڭدىن باشقا ياخشى ئىش بولغان بولسا، ئۇ چاغدا خۇپتەن نامىزىنى ئوقۇپ بولۇپ، ئۇنىڭدىن كېيىن مانا مۇشۇ ئىشنى قىلسا نېمە بولىدىكەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە دۇرۇسچۇ بولىدىكەن. مەكرۇھچۇ ئەمەسكەن، دەيدۇ. بابۇ سەمەرى مەئەز زەيفى ۋەل ئەھلى. مانا بۇ سۆزلىشىشنىڭكى بابىدۇر. مانا مېھمان بىلەن ۋە بالا-ۋاقىسى بىلەن. يەنى ئۆيگە مېھمان كېلىپ كەپتۇ. ياكى بالا-ۋاقىسى باركەن. بالا-ۋاقىسى بىلەن بىللە مۇشۇنداق خۇپتەن ئوقۇپ بولغاندىن كېيىن ئازراق گەپلىشىپ، مۇشۇنداق تۇرسا بولامدۇ، بولمامدۇ؟ ئەمدى يۇقىرىدا ياخشى ئىش بولغاندىن كېيىن ئەسلى بۇنى دېمىسىمۇ بولىدىغان گەپ. بۇنى ئالاھىدە دېيىشنىڭكى ئۆزى نېمىشقا؟ چۈنكى مېھمان كەلگەن ۋاقىتتا مېھماننى ھۆرمەتلەش بۇ نېمە؟ ناھايىتى ياخشى ئىش. بۇ ساۋاب بولىدىغان ئىش. مېھمان قىلسا. ئۇنىڭدىن باشقا بالا-ۋاقىلىرىنىڭمۇ بۇ ئادەم بىلەن مۇشۇنداق گەپلىشىدىغان، نېمە قىلىدىغان، مۇشۇنداق بىر-بىرسى بىلەن چاقچاقلىشىپ، مۇشۇنداق قىلىدىغان بىر نېمىسى بار، ھەق-ھوقۇقى بار. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنداق قىلسا نېمە ئۇ؟ دۇرۇس. ئەسلى شۇنداقچۇ قىلىش كېرەك. ئەر-ئايال، بالا-ۋاقىلار بىلەن بىللە ئولتۇرۇشۇپ، تاماق يېيىشىپ، مانا مۇشۇنداقچۇ قىلىش كېرەك. بۇ نېمە ئۇ؟ دۇرۇس دېمەكچى ئەمدى ئىمام بۇخارىي. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ ئەبۇ نومان، دېدى ئەبۇ نومان، ھەدىس بايان قىلىپ مۇئتەمىر بىن سۇلايمان، دېدى مۇئتەمىر، ھەدىس بايان قىلىپ ماڭا مېنىڭ ئاتام، دېدى ئاتام. ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئەبۇ ئوسمان. بۇ كىشى بولسا ئابدۇراھمان ئەبى بەكرىدىن شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز شۇنداق دەپكى جەزمەن سۇپپىلىنىڭكى ئىگىلىرى. بىرتى ئۇلار كەمبەغەل كىشى ئىدى. مانا بۇ ئەھلى سۇپپە دېگەن گەپنىڭكى ئۆزى. ھەم سۇپپە دېگەن گەپنىڭ ئۆزى يۇقىرىدا ئۆتتى. سۇپپە دېگەن گەپنىڭكى ئۆزى بىزنىڭ ئۇيغۇر تىلىغا ئەرەب تىلىدىن كىرگەن گەپ. سۇپىدا ئولتۇرۇپتۇ دەپ مۇشۇنداق دەيمىزغۇ ئەمدى. سۇپپا دېگەن گەپ مەسچىتنىڭ ئىچىدە ياكى تاشىنىدا مۇنداق ئېگىزرەك بىر يەر باركەن. بۇ يەرنىڭ ئۆزىدە بۇ يېڭىدىن مۇسۇلمان بولغان، سىرتتىن كەلگەن، ئۆيى يوق، كەمبەغەل، مۇشۇنداق كىشىلەرنىڭكى ئۆزى ئاشۇ يەردە تۇرىدىكەن. بۇ تۇرغان ۋاقتىمىزدا بۇنى ئەھلى سۇپپە دەپ ئاتىلىدىكەن. بۇ ئەھلى سۇپپەنىڭكى ئۆزى بالا-ۋاقىسى بولمىغاندىن كېيىن، تۇتىدىغان ئۆيى بولمىغاندىن كېيىن ئاشۇ يەردە تۇرغان گەپ. مانا بۇلارنىڭكى سانى 70 ياكى ئۇنىڭدىن ئاز. ئاشۇ بەزەنلىرى ئۇرۇشقا كېلىدىكەن، بەزەنلىرى مانا ئاشۇ كېلىپ ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام تەلىماتى ئېلىپ كېتىپ قالىدىكەن. يەنە بەزەنلىرى يەنە بىر ئىش بولىدىكەن، يا توي قىلىدىكەن، ئۆيگە كېلىدىكەن. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ كۆپ جىق مۇشۇنداق ئادەتتە بولىدىكەن. يەنە بەزەنلىرى بۇنىڭكى سانى يۈز نەچچە ئىدى دەپ مۇنداق بىر ئىسىمنى ئاتىغانلارمۇ باركەن. بۇلار كەمبەغەل كىشى ئىدى. شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى ئەمدى. كەمبەغەل كىشى يەيدىغان بىر نەرسە يوق دېگەن گەپ. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىر ئادەمكى بولسا، ئۇ ئادەمنىڭ قېشىدا ئىككى كىشىلىك يېمەك بولسا ئۆيدە. مەسىلەن، ئەر-ئايال بولۇپتۇ، بىز بالىسى يوق. بۇنىڭكى يېمىكى، ئەمدى ئايالى شۇ ئىككى كىشىلىك يېمەك ئېتىدۇ. ئەتكەن مۇشۇنداق بولغان بولسا، ئۇ چاغ قانداق قىلسۇن؟ ئاپارسۇن، ئۇ كىشى ئۈچىنچى كىشىنى ئاپارسۇن، مانا سۇپپىدىن. ئۈچىنچى كىشىنى بىللىچۇ ئاپارسۇن. ۋە ئەگەر تۆت بولۇپ قالغان بولسا، يەنى ئۆيدىكى قان نېمە يېمەك نېمىگە تۆت كىشىكەن. يەنى ئۆزى ئىككى بالىسى باركەن. بۇنىڭغا قارىتا ئايال شۇنداق يېمەكچۇ قىلىدۇ. قاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم نېمە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ پەخامىسۇن. ئۇ چاغ بەشىنچىنى ئاپارسۇن. ياكى بولمايدۇ، ئالتىنچىنى ئاپارسۇن. يەنى ئالتىنچى ئاپارسۇنكى تۆت ئادەمنىڭكى نېمىسى بىرنى قوشۇپ بەش بولسۇن. ياكى بولمايدۇ، ئىككىنى قوشۇپ بۇنى ئالتىغىمۇچۇ يېتىدۇ بۇ يېمەك. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشتاقچۇ دېدى. ئەمدى ئۆلىمالىرىمىز ئەسلى كىشىنىڭكى ھەققى، كىشىنىڭكى مېلىنىڭكى ئۆزىدە باشقا كىشىلەرنىڭكى ھەققى نېمە؟ زاكات. مانا شۇ زاكاتنى سەككىز ئورۇنغا بېرىش كېرەك. بېرىش كېرەك بولغاندىن كېيىن، بۇ كىشىنىڭكى باي بولغاندىن كېيىن، بۇ كىشىنىڭكى مېلىنىڭكى ئۆزىدە مانا سەككىز ئورۇننىڭكى ھەققى ئۆتۈپ قالدى. باي بولدۇم دېگەن كاشكا ھەققىنى ھېچكىم ئېلىپ قالمىكەن. ئۇنداق بولغاندىن كېيىن 102,5% مالنىڭكى ئۆزىنى ئادەم ئانىڭ بەرگەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ كىشىلەرنىڭ ھەققى بۇنىڭ ئۈچۈن تۈگەيدۇ. تۈگىگەندىن كېيىن يەنە زاكات مەنى نىساب يەتسۇن يەتمىسۇن، زاكاتتىن باشقا، باشقا ئادەملەرنىڭ ھەققى بارمۇ يوقمۇ؟ بۇنىڭغا كەلگەن ۋاقتىمىزدا ئۆلىمالىرىمىز بۇ ھەدىسكە ئاساسەن ھەم باشقا ئايەت بار. بۇنىڭغا ئاساسەن شۇ نېمە بۇ ۋاقىتىمىزدا ئاچارچىلىق، ئاشۇنداق قىيىنچىلىق ۋاقىتلارنىڭ ئۆزىدە مانا ئاشۇ ئادەمنىڭكى مېلىنىڭكى ئىچىدە مەيلى پۇل بولسۇن، يېمەك ئىچمەك قانداق نەرسە بولسۇن، غېرىب مىسكىنلەر ۋە بىچارىلەر، مەسىلەن، يەر تەۋرىدى، ئاپەت بولدى، ئۇرۇش بولدى دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ ئادەمنىڭكى مېلىنىڭكى ئىچىدە ئاش ئادەملەرنىڭ نېمىسى بار؟ ھەققى بار. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ كەمبەغەللەرنىڭكى ئۆزىگە، مانا بىر ئادەمنىڭ ئۈچ ئادەملىك يېمەك بولغان بولسا، بۇنى بىرىنى ئېلىپ كەتسۇن. ئۈچ، تۆت ئادەم بولسا، بىرىنى ئېلىپ كەتسۇن يا ئىككىنى ئېلىپ كەتسۇن دېدى. يەنى دېمەك، بۇ نېمە ئۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇدى. مۇشۇنداق ئېلىپ كەتسۇن دەپ ئاشۇنداق دېگەندىكىن، فەليەزھەب دېگەندىن كېيىن، دېمەك، ئاش مالنىڭكى ھەققىدە زاكاتتىنمۇ باشقا، يەنە كىشىلەرنىڭكى، غېرىب مىسكىنلەرنىڭكى ھەققىچۇ باركەن. دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، بۇنىڭغا قارايدۇ ئەمدى. بۇ زادى مۇشۇ نېمە قىلىدۇ؟ ئۇقتۇردى ئەمدى. ۋە جەزمەن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئېلىپ كەتتى، ئۈچ ئادەمنى ئېلىپ كېتىپتۇ. شۇنىڭ بىلەن ئېلىپ ماڭدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام 10 ئادەمنى ئېلىپ مېڭىپتۇ. مۇنداق. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، دېدى ئابدۇراھمان، فەھۇۋە، پەس ئۇ، ئەبۇ بەكرى، پەس ئۇ دەيدۇ. ئۇ كىشى، مەن، ئاتام ۋە ئاپام. ئۈچىمىز توق دەيدۇ ئەمدى ئۆينىڭ ئىچىدە. ئۈچىمىز بولغاندىن كېيىن، شۇڭا ئەبۇ بەكرى ئۈچ دانە ئادەمنى ئېلىپ مېڭىپتۇ. پەس بىلمەيمەن دېدىمۇ، ۋە ئىمرەئەتى ۋە خادىمۇن. دېدىمۇ، مەن بۇنى بىلمەيمەن دەپتۇ. ئابدۇراھماندىن رىۋايەت قىلغان ئەبۇ ئوسمان دېگەن ئادەم. يەنى مېنىڭ ئايالىم ۋە خىزمەتچى دېدىمۇ ياكى مەن، مېنىڭ ئاتام، ئاپام دېدىمۇ، مەن بىلمەيمەن. مانا بىز بىلەن ئەبۇ بەكرىنىڭكى ئۆيىنىڭكى ئوتتۇرىسىدا. بىز بىلەن ئەبۇ بەكرىنىڭكى ئۆيىنىڭكى ئوتتۇرىسىدا مۇشتاقچۇ نېمىتى بولغان ۋەقە دەيدۇ. ۋە جەزمەن ئەبۇ بەكرى مانا كەچقۇرۇق يېمەك يېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىدا. مانا مېھماننى ئەكىپ قويۇپ، ۋاي بېرىڭ دەپ ئەكىپ قويۇپ، مانا ماڭا مېھمان بېرىڭ، يېمەك قىلىڭ دەپ، ئۇندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا بېرىپ، بۇ ئادەم ئاشۇ كەچقۇرۇن يېمەك يەپ كەپتۇ. ئاندىن كېيىن تۇردى ئەبۇ بەكرى، ئۇ بىر زاماندىكى خۇپتان ئوقۇدى. خۇپتان ئوقۇپتۇ ئۇ يەردە ئاندىن. ئاندىن كېيىن قايتتى. قايتىپ پەس تۇردى ئەبۇ بەكرى، ھەتتاكى يەنە ياكى خۇپتان ئوقۇدى دەيدۇ، شۇ تېخى ئۆيگە يېنىپ كەلمىگەن ۋاقىت. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئوقۇپ نېمە قىلدى ياكى ئەبۇ بەكرى قايتتى ناماز ئوقۇپ، شۇڭا يەنە تۇرۇپتۇ مەسچىتتە. ھەتتاكى كەچقۇرۇنلۇق يېمەك يېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. كەچقۇرۇن يېمەك يېگەندىكى شۇڭا كەلدى ئەبۇ بەكرى، بىر نېمەسى كېيىن ئۆتۈپ كەتتى كېچىدىن ماشائاللا. ئاللا خالىغان مۇددەت كېچە بىر ۋاقىت ئۆتۈپ كېتىپتۇ ئەمدى. تۈن تەڭ بولۇپ كېتەي دەپتۇ. شۇڭا دېدى كەلگەن ۋاقتىدا بۇ ئەبۇ بەكرى ئايالى. وما حبسك عن أضيافك. ۋە سېنىڭكى مېھمانلىرىڭدىن ياكى دېدى زەيپىك دەپ مۇپرەت كەلتۈرۈپتۇ. سېنىڭكى مېھمانلىرىڭ ياكى سېنىڭكى مېھمىنىڭ سېنى نېمە ھەپس قىلىپ قويدى؟ سېنى نېمە كېچىكتۈرۈپ قويدى؟ بۇ مېھمانلىرىڭ تۇرسا ئۆيدە، مېنى ئەكىپ قويۇپ، مانا شۇ كېتىپ قويدى، ۋاقتىدا كەلمەي، بۇ ھازىر نېمە ئۈچۈن كېچىكىپ قالدىڭ؟ دەپتۇ. دېگەندىن كېيىن قال ئەبۇ بەكرى، أوما عشيتيهم؟ ئايا، ئۇلارغا كەچقۇرۇن يېمەك بەرمىدىڭىزمۇ؟ دەپتۇ. ئايالىغا ئۇممۇ رومان دەيدۇ ئۇ ئايالنىڭ ئىسمى. دېگەندە دېدى بۇ ئايال، أبوا ئۇنىمىدى ھەتتاكى كەلگەيسەن. ئۇلار دېدىكى، ئەبۇ بەكرى كەلگۈچىلىك بىز بىرەر يېمەيمىز دەپ ئۇنىماپتۇ. چۈنكى جەزمەن توغرا قىلىنغان ئىدى ئۇلارغا يېمەكنى، پەس ئۇنىمىدى ئۇلار. يېيىشكىچە ئۇنىمىدى دېدى. دېگەندىن كېيىن دېدى شۇ ئابدۇراھمان، شۇڭا باردىم مەن پەس ئاندىن كېيىن نېمە بولدۇم؟ يوشۇرۇندۇم. چۈنكى ئەبۇ ئابدۇراھمان بىلەن ئىككى ئەكەلدى يا بۇ ئادەم. ئەكەلگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئوغۇل چوڭ بولغاندىن كېيىن سەن قىلسا بولمامدۇ دەپ ئاچچىقى كېلىپ دەيدىغان گەپ. باشقا رىۋايەتتە ئۆتتىغۇ ئەمدى. دېدى ئەبۇ بەكرى، يا غۇنسەر دەپ تىللاپتۇ ئەمدى. غۇنسەر دېگەن ئاشتا بىر تىللاشقا نېمە بولغان تىللاپكەن. شۇنىڭ بىلەن جەددە ۋە سەببە. ۋاي بۇنىڭ كېسىلىپ كەتسۇن دەپ ئاشتاق تىللاپ ئاشتاقچۇ قىلىپ كەتتى. ھەم تىللىغان ئېغىر ئەمەس، ھەم ئاشتاق تىللايدىغان ئىش بار بالىسى بولغاندىكىن. ۋە دېدى ئەبۇ بەكرى ھېلىقى مېھمانغا قاراپ، كۇلۇ لا ھەنىئەن. يەڭلار، سىز سىڭىشلىك بولمىسۇن دەپ ئاچچىقى كېلىپ دەپتۇ ئەمدى. شۇنىڭ بىلەن دېدى ئەبۇ بەكرى، قەسەم ئاللاغىكى، مەن يېمەيمەن بۇ تېمەن، مەڭگۈ يېمەك يېمەيمەن دەپتۇ ئەمدى. قانداق قىلىپ بۇ يېمەك يېسەڭ بولمامدۇ دەپ ئاچچىقى. ۋەيمۇللاھى، ئاللا بىلەن قەسەم، مەن يېمەك يېمەيمەن دەپتۇ. بولمىدۇق بىز، ئالىتۇق مېنى بىر لوقمىدىن، مېنى شۇ ھېلىقى يېمەكتىن، ئابدۇراھماننىڭ گېپى بۇ. بىر لوقما، بىر چىشلەم يېمەكنىچۇ ئالىدىغان بولمىدۇق. مېگەر بولسا زىيادە بولۇتتى بۇ يېمەكنىڭكى پەس تەرەپتىن، يېمەكنىڭكى باشتىكىدىن سەل جىقراق ئاۋۇپ كېتىدۇ دەيدۇ. بىر لوقما ئالساق، بۇرۇنقىدىن يەنە بىر لوقمىدىن جىقراق ئاۋۇپ كېتىدۇ دەيدۇ. مۇشۇنداق بولۇپ قالدى دەيدۇ. يەنى، دېدى ئابدۇراھمان، يەنى دېمەكچى بولغىنى، ھەتتاكى تويدى بۇلار دەيدۇ. ھەممىسى تويۇپ كەتتى، ئوي دەپ. ۋە ئۆرۈلدى تېخى ما يېمەك، يەنە كۆپرەك ئۆرۈلدى، ئانداق بىر ۋاقىتتىن كېيىن بولدى بۇ شۇنىڭ ئالدىدا. مانا ما مېھمانغا يېيىشنىڭكى ئالدىدا تېخى ئاۋۇپ كەتتى دەيدۇ بۇ يېمەك. شۇنىڭ بىلەن قارىدى بۇ يېمەككە ئەبۇ بەكرى. قارىدى، شۇنداق قارىسا ئۇ يېمەك، قانداقكى ئۇ يېمەك بۇرۇنقىدەك ياكى ئۇنىڭدىن جىق. ئۇ نېمە ئىشتۇ دەپ ئاندىن كېيىن دېدى بۇ ئايالغا ئەبۇ بەكرى، يا ئۇختى ئىبنى پىراس، ھەي پىراسنىڭكى قىزى، بەنى پىراسنىڭكى سىڭلىسى، نېمە بۇ قىلىق دەپتۇ ئەمدى. بۇ نېمە قىلىق بۇ؟ بۇ قانداق ئاۋىيەتتىن مۇنچىلىكتە ھازىر بۇ ئادەم قورسىقى تويۇپ، مانا ئۈچ ئادەم يەنە يەپ قويسا ئۇنىڭدىن جىقىپ كېتىپتىغۇ دەپتۇ. دېگەندىن كېيىن دەپ ئاندىن كېيىن ئەبۇ بەكرى دەپتىكى، دېدى ئايال، لا ۋە قۇررەتە ئەين. يەنى لا دېگەندىن كېيىن ئۆزى ياق دېمەكچى ئەمەس. يەنى دەيدىغان بىر ئايەت. ياق، ياكى سىز دېگەندەك ئۇنداق يەرلىك خاتا بىر نەرسە ئەمەس. ۋە قۇررەتە ئەينى، مېنىڭكى كۆزۈمنىڭكى قارىچۇقى. يەنى ئايالنىڭ ئۆزى ئەبۇ بەكرىگە مېنىڭ كۆزۈم قارىچۇقى دەپ ھۆرمەتلەپ، ياخشى كۆرۈپ، ئاشۇنىڭ ئۈچۈن دەۋاتقان گەپ. دېگەندىكى بۇ ئايال دېدىكى، لەھىيە. جەزمەن بۇ يېمەك ھازىر مەن كۆپرەكتۇر شۇ يېمەكتىن ئاشۇنىڭكى ئالدىدىكى ئۈچ قاتا. يەنى ھازىرقى ما يېمەك بۇنىڭكى ئالدىدىكى ئۈچ ھەسسە مۇشۇنداق جىق ھازىر، دېدى. شۇنىڭ بىلەن مەن خاتا قىپتىمەن دەپ ئايەت ئەبۇ بەكرى. شۇڭا يېدى ئەبۇ بەكرى بۇ يېمەكتىن، ئەبۇ بەكرى يېدى ۋە دېدى. گەپ شۇڭا مەسىلەن بولغان بوپتۇ بۇ ئىش، يەنى، شەيتاندىن بوپتۇ، يەنى قەسەم قىلىش. قەتئىي يېمەيمەن دېگەن گەپ شەيتان ئالدۇرۇپ مۇشۇنداق قىپتۇ دەپ، ئاندىن كېيىن بۇنى نېمە قىلدى، ئۇنى مانا يېمەكچۇ يېدى. ئاندىن كېيىن يېدى ئەبۇ بەكرى بۇ يېمەكنى بىر لوقما يېدى، ئاندىن كېيىن كۆتەردى ئەبۇ بەكرى بۇ يېمەكنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا ئاپاردى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا ئاپىرىپتۇ. مانا مۇشتاق بولدى دەيمەن. چۈنكى ئەبۇ بەكرى، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىمۇ دېگۈلۈك، مانا ئۆزىنىڭكى جېنى پىدا، ھەممە نەرسە ئەڭ ماڭا پىدا قىلغان زات، بەرگەن زات دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاقچۇ دېگەن بار. ھەم ئايەتچۇ بار بۇ توغرۇلۇق. مانا شۇ ئەبۇ بەكرى بولغان. شۇنىڭ بىلەن ھەمراھ بولدى. بۇ يېمەك پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىدا ھەمراھ بولدى. يەنى ئەتىگەندە تاڭ ئاتتۇردى دەيدۇ. ئەتىگەندە تاڭ ئاتتۇردى بۇ گەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالام كەچتىكى كەچ يېۋەپتۇ يا ئۇ يەردىن. يېۋالغاندىن كېيىن ئۇنى ئەكەلگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام يېمەپتۇ. ئەتىسى تاڭ ئاتتۇرۇپ، ئاشتاق تۇرۇپتۇ. ۋە بولدى، بىز بىلەن بىر قومنىڭ ئوتتۇرىسىدا ئەھد بولغان ئىدى. نېمە بىلەن؟ يەنى ھۇدەيبىيە يىلىدىكى ۋاقىتنىڭ ئۆزىدە ئىكەن. ھۇدەيبىيە ئەھد قىلغاندىن كېيىن، يەنى كاپىرلار قوم بىلەن ئىككىسىنىڭ ئوتتۇرىدا ئەھد بولغان ئىدى. شۇڭا مۇددەت نېمە قىلدى؟ بىز، ئۆتۈپ كەتتى. يەنى مۇددەت ئۆتتى دەيدۇ. شۇنىڭ بىلەن ئايرىدۇق بىز 12 ئادەمنى، بىز نېمە قىلدۇق؟ تەقسىم قىلىپ، 12 ئادەمنىڭ ئۆزىنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى ھەر 12 ئادەمنى بۆلۈپتۇق. ھەر بىر ئادەمدە ئۇلاردا بىر مۇنچە ئادەملەر بار. يەنى، ماۋۇ ھۇدەيبىيە ئۇرۇش كېلىشىم قىلىپ، ئۇ چاغ بۇزۇلۇپ، ئاشتاق قىلغاندىن كېيىن، ئەمدى ئۇرۇش نېمە بولدى دەپ، ئۇ چاغدا ئەسكەرنى تەقسىم قىلىپ، ھەر 12 ئادەمنى بىر قىلىپ، 12 قىلىپ، ھەر بىر 12 بىردىن، قوماندان ئۇ بولىدىكەن، ئۇندىكى قالغان ئادەمنى شۇ قىلدۇق. مانا، ئاللاھۇ ئەلەمۇ كەم مەئە كۇللى رەجۇل. ئاللا تائالا بىلگۈچىدۇر قانچىلىك ھەر ئادەم بىلەن. ھەر ئادەم بىلەن قانچىلىك بىز ئۇنى نېمە قىلمايمىز، ئۇنى بىلمەيمىز. جىق دەيدۇ. شۇنىڭ بىلەن ئۇلار يېدى، ئۇلار ئۇ يېمەكتىن، مانا پەيغەمبەر بىز ئەكەلگەن يېمەكتىن ھەممىسى يېدى. ياكى نېمەسى ئوخشاش دېدى. مانا مۇشۇنداق يەپ، ئاندىن كېيىن بۇ يېمەك نېمە بولدى؟ مانا مۇشۇنداق، مانا مۆجىزە خاراكتېرلىك ئاۋۇپ، ھەتتا 12 ئادەم، ئۈچ ئادەمنى قىلىپ، ئۇنىڭدىكى پەيغەمبەر كىچىكرەك بىر بېتىشلەم ئۇ يەرگە ئاپارسا، بۇ پەيغەمبەر قېشىدا تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىنكى ئادەمنى 12 بۆلۈپ، ئۇنىڭدىن 12نى ھەر بىر ئادەمگە بۆلۈپ، ئۇنىڭدىن كېيىن مۇشۇنداق قىلىپ قىپتۇق، قانچە ئادەم يېگەن ئۇقمايمەن، مانا مۇشۇنداقچۇ ئىش بولغانتى، دەپ، مانا ئابدۇراھمان ئىبنى ئەبۇ بەكىر مانا مۇشۇنداق نېمە قىلدى، دېدى، دەيدۇ. ئەمدى مۇشۇ يەردە، دېمەك، مانا مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، يەنى خۇپتەن ئوقۇپ بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا بېرىپتۇ. ئۇنىڭدىن كېيىن ئايالى كېلىپ، ۋاي مانا قىلىڭلار، مېھمان قىلىڭلار، ئانى قىلىڭلار، مانا قىلىڭلار دەپ گەپلىشىپتۇ. يەنى دېمەك، مۇشۇ بالا-ۋاقىلار بىلەن، مېھمان بىلەن مۇشۇنداق خۇپتەن ئوقۇپ بولغاندىن كېيىن مۇشۇنداق ئىشلار بولۇپ قالسا، ئۇ چاغ ئۆزى دېسە نېمە بولىدىكەن، ئۇ دۇرۇسچۇ بولىدىكەن، دەيدۇ. خاتاچۇ ئىشچۇ ئەمەسكەن، مەكرۇھ ئەمەسكەن، ئەمما پايدىسىز ئىش ئاۋۇ يەردە دېگىنىمىزدەك. ئۇنداق بولسا مەكرۇھچۇ بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.